أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن أنس رضي الله تعالى عنه قال: جاء ثلاثة رهط إلى أزواج النبي صلى الله عليه وسلم يسألون عن عبادة النبي صلى الله عليه وسلم. فلما أخبروا بها كأنهم تقالوها، فقالوا: أين نحن من النبي صلى الله عليه وسلم وقد غفر الله له ما تقدم من ذنبه وما تأخر؟ فقال أحدهم: أما أنا فأصلي الليل أبدا. وقال الآخر: أنا أصوم النهار أبدا ولا أفطر. وقال الآخر: أنا أعتزل النساء فلا أتزوج أبدا. فجاء النبي صلى الله عليه وسلم إليهم فقال: أنتم الذين قلتم كذا وكذا. أما والله إني لأخشاكم لله وأتقاكم له، لكني أصوم وأفطر وأصلي وأرقد وأتزوج النساء، فمن رغب عن سنتي فليس مني. متفق عليه. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى ئۈچ نەپەر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. ھالىتىكى سورايدىلەر ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىبادىتىدىن. پەس ئول ۋاقىتتاكى خەۋەر بېرىلىۋىدى ئۇلارغا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىبادىتىنى، گوياكى ئۇلار ئاز سانىدىلەر، ئۇلار شۇ ئىبادەتنى ئاز ساناپ قالدى. پەيغەمبەر تۇرۇقمۇ مۇشۇنداق ئىبادەت قىلامدۇ دەپ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار ئۆز ئىچىدىن، بىز قەيەردە بىز؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىز نەدە؟ ۋاھالۇنكى، جەزمەن مەغپىرەت قىلغان تۇرسا، ئاللا تائالا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئانداق بىر نېمەسىنىڭكى ئىلگىرى بولدى ئۇ نەرسە. ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى گۇناھسىدىن ئىدى. ۋە يەنە ئانداق بىر نېمەسىكى كېيىن بولدى ئۇ نەرسە. ئۇ نېمىتى؟ گۇناھدى. يەنى ئىلگىرى، بۇرۇنقى ۋە كېيىنكى گۇناھنىڭ ھەممىنى مەغپىرەت قىلغان تۇرسا، ئانداق بولغاندىكىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام سېلىشتۇرۇپ، ۋاي ئاز قىپتۇ، بىز ماشۇنداق قىلساق بولىدۇ دېسەك قانداق بولىدۇ دېيىشىپ، شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى بىرى دېدىكى، ئەمما مەن ناماز ئوقۇيمەن كېچىسى مەڭگۈ. ئۇخلىماي ئاشۇ كۈن ئولتۇرغاندىن تارتىپ، يەنى خۇپتەن نامىزىدىن كېيىنلا باشلاپلا، مەن تاڭ ئاتقۇچىلىك ئۇخلىماي ناماز ئوقۇيمەن دېدى. ۋە دېدى يەنە بىرى، مەن روزا تۇتىمەن كۈندۈزى مەڭگۈ ۋە ئىپتار قىلمايمەن. كۈندۈزى ھېچقانداق ۋاقىتتا بىر نەرسە يەپ، ئاغزىمنى ئېچىپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايمەن دېدى. ۋە دېدى يەنە بىرەيلەن، مەن بىتەرەپ بولىمەن ئاياللاردىن. يەنى ئاياللاردىن بىتەرەپ بولۇپ، ئايال دېگەن مەن ئۇ، ھېلىقى، ئۇ كىشىلەرگە مەن يېقىنلاشمايمەن. ئانداق بولغاندىن كېيىن، پەس مەن، ئانداق بولغاندىن كېيىن مەن ئۆيلەنمەيمەن مەڭگۈ دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا. كېلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەئەنتۇم، يەنى، ئايا سىلەر ئانداق بىر كىشىلەرمىدۇر دېدىڭىز، ئانداق بىر كىشىلەر، مۇ سىزكى، دېدىڭىز سىزلەر پالانى پالانى. يەنى پالان پالان گەپنى دېگەن كىشىلەر سىلىمۇ؟ دېدى. ئەمما قەسەم، ئەمما ئاگاھ بولۇڭلار. قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن سىلىدىن بەكرەك قورققۇچىراقدۇرمەن ئاللادىن. ۋە سىلىنىڭكى، مەن ئاللاغا بولغان سىلىدىن بەك تەقۋاداردۇرمەن شۇ ئاللاغا. لېكىن مەن روزا تۇتىمەن ۋە ئىپتار قىلىمەن، ناماز ئوقۇيمەن، ئۇخلايمەن ۋە ئاياللارنىچۇ توي قىپچۇ ئالىمەن. ئانداق بولغاندىكىن، كىمكى يۈز ئۆرۈسە، ئۇ كىشى مېنىڭ سۈننىتىمدىن. يەنى يۇقىرىقى ھەممىسى مېنىڭكى ئاشۇنداق قىلىش مېنىڭ سۈننىتىم. ئانداق بولغاندىكىن، ئانىڭدىن يۈز ئۆرۈپ، ياق دەپ ئاشۇنداق قىلسا، پەس ئەمەس، ئۇ كىشى مەندىن ئەمەس. يەنى ئۇممەتى مۇھەممەدىدىن ھېسابلانمايدۇ، دېدى. مانا بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى، ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە بۇ؟ ھەدىس دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مانا مىشكاتۇل مەسابىھنىڭكى، مانا كىتابۇل ئىماندىن باشلاپ، كىتابۇل ئىماننىڭكى تەھتىدە مانا بىر قانچە پەسىل بارتى. ئۇ بىر قانچە پەسىلنى ئوقۇپ، بىز ھازىر نېمىگە كەلدۇق، نېمە، قايسى، بىر قانچە باب بارتى. ئۇ بابنى تۈگىتىپ، مانا ھازىر مانا بابۇل ئىئتىسام بىل كىتاب ۋە سۈننەت دېگەن بابقىچۇ كەلدۇق. بۇ ئىماننىڭكى تەھتىدىكى نېمە ئۇ باب؟ يەنى ئىمانغا ئالاقىدار بولغان نېمە بۇ؟ بۇمۇ باب. مانا تۈنۈگۈن ئىئتىسام دېگەن نېمە؟ بۇنى توغرۇلۇق توختالدۇق. يەنى كىتاب سۈننەتكە مانا نېمە قىلىش؟ ئېسىلىش. يەنى مۇئمىن مۇسۇلمان دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى دەپ قويساق بولمايدىغانلىقىنى، مەن قۇرئان ھەدىسى نېمە دېسە مەن ئىشىنىمەن، ۋاي مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۆزى، سۈننەت، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دەپ قويسا بولماي، ئۇنىڭدا رەسمىي قولىدا ئۇ ئادەم پۈتكۈل ۋۇجۇدىدا ئۇنىڭغا ئېسىلىپ، پۈتكۈل ۋۇجۇدىنى تاشلاپ، نېمە دېسە ماقۇل دەپ، ئاندىن كېيىن قىلىش كېرەك. بۇ ھەقىقىي مۇئمىن بولىدۇ، ئىمان بۇنى تەقەززا قىلىدۇ دېگەن مەزمۇندىكى بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە ھەدىس، مانا بىرىنچى پەسىلنىڭ بىر قانچە ھەدىس ئوقۇلدى. ھازىر ئەمدى شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنىڭكى داۋامى. مانا بىرىنچى پەسىلدە مانا بۇ ئىمام باغەۋى رەھمەتۇللا ئەلەيھ دېگەندەك، مانا ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسنى مەن كىرگۈزىمەن، شۇنى قويىمەن دېگەنتى. مانا شۇنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسلەرنىڭكى مانا يۇقىرىقى دەرسىمىزدە بىر قانچىسى نېمە قىلدى، ئوقۇلدى. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە شۇ بىرىنچى پەسىلنىڭكى، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى نېمىسى بۇ، يەنە داۋامى. ئەمدى داۋامىدا ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭ ھەدىسى بۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ: كەلدى ئۈچ نەپەر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭ قېشىغا كەلدى. بۇ يەردە ئەمدى سالاسۇ، سالاسەتۇ رەھدىن. رەھدىن دېگەن گەپ ئەسلى نەپەر، قەۋم مەنىسىدە بولىدۇ. قەۋم مەنىسى بولغاندىن كېيىن، بۇ نەپەر مەنىسى بىلەن شۇ بىر. ئەمدى رەھد دەپ كەلسە، بۇ مەنىۋى لەپزىي تەرەپتىن، بۇ ھېلىقى بىر بولغان بىلەن مەنىسى نېمە ئۇ؟ جەمئىي. جەمئىي بولغاندىكى بۇنىڭكى شۇڭا، يەنى قەۋم مەنىسى، قەۋم دېگەن بىر قانچە ئۈچتىن جىق ئادەمنى، بىر قانچە مىڭ ئادەمنىڭ ئۆزى قەۋم دەيمىز. ئەمما مانا رەھدىنىڭكى ئۆزى 3تىن 10غىچىلىك بولغان ئارىلىقتىكى، ياكى بولمايدۇ بەزى ئالىملارنىڭكى دېگىنىدەك، 3تىن 40قىچىلىك بولغان ئادەمنى بۇنى رەھد دەيدىكەن. ئەمما نەپەرگە چوزسا، نەپەر دېگەن گەپ، بۇمۇ نەپەر كىشى دېگەن گەپ، ئەنە بۇمۇ. بۇ نەپەر دېگەن گەپ شۇ 3تىن 9غىچىلىك بولغان ئارىلىقتىكى كىشىلەرنى نەپەر دەپ ئاتايدىكەن. بۇنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا پەرقچۇ بۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاياللىرىنىڭكى قېشىغا مانا ئۈچ ئادەمچۇ كەلگەنتى. يەنى ئۈچ نەپەر ئادەم دەيدۇ. كەلگەنتى. ھالىتىكى سورايدىلار ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى ئىچىدىكى ئىبادەت. يەنى ئۆيدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئۆينىڭكى سىرتىدا، قانداق ئىبادەت قىلغانلىقىنى ئۇ ساھابىلەر ھەممىسى بىلىدۇ. مانا بەش ۋاق نامازغا چىققان، مەسچىتتە ئوقۇۋاتقان، ناماز ۋاقتى كەلسە ئوقۇۋاتقان، ھارامغا قارىمىغان، مانا ھالالنى ھەممىنى قىلىۋاتقان، مۇشۇنداق ئىشنى ھەممىنى بىلىدۇ ئاشكارا. ئەمما ئۆينىڭ ئىچىدە قانداق ئىبادەت قىلىدىغاندۇ؟ بۇ بىزگە مەخپىي. بۇنى كىم بىلىدۇ؟ شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاياللىرى بىلىدۇ. ئاياللىرى بىلگەندىن كېيىن، ئۆينىڭ ئىچىدە قانداق ئىبادەت قىلغاندۇ دەپ، مانا مۇشۇنى سورىغان ھالەتتە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالىنىڭ قېشلىرىغا بولۇچۇ كەلدى. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە مۇنداقكەن. ئەمدى بۇ ئۈچ ئادەم دېگەن كىم؟ دېگەنلىرىنىڭكى ئۆزىدە، بەزەنلەر ئوسمان ئىبن مەزئۇن ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ساھابىنىڭكى ئۆزىنى، دەيدىكەن. مانا، يەنە بەزىلەر دەيدۇ، بۇ ئەسلى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىسنى، ما ئىشنىڭكى بولۇشىغا سەۋەب، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى مانا ساھابىلەرگە شۇ قىيامەت توغرۇلۇق، قىيامەتتە ئۇ دۇنيادا بولىدىغان ئىش توغرۇلۇق، دوزاختىكى ئازاب، جەننەتتىكى نېمەت، مانا مۇشۇنى دېيىش ئارقىلىق بىر تەبلىغ قىلىدىكەن. مانا ئۇ يەردە سۆزلەيدىكەن. سۆزلىگەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يەردىكى ساھابىلەرنىڭ ھەممىسى ناھايىتى بەك، نېمىسى تۇتۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن، ناھايىتى بەك پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى ئاڭلاپ، ئانداق بولغاندىن كېيىن شۇ جەننەتكە كىرىش ۋە دوزاختا ساقلىنىشتىن ئىبارەت بولغان نەرسە قانداق قىلساق بولا؟ بىز قالغان ئىشنى مۇشۇنداق قىپتىمىز، ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېسسىياتى تۇتۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ قانداق قىلىدۇ؟ بىر رىۋايەتتە، مانا ما بۇخارىي، مۇسلىمنىڭكى رىۋايىتىدە ئۈچ نەپەر. يەنە بىر باشقا رىۋايەتلەرنىڭ ئۆزىدە مۇسنەدى، يەنىكى سەئىد ئىبن مۇسەييەب رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مۇسنەدلىرىدە 10 نەچچىمۇ، يەتتە، سەككىز ئادەم ئىكەن. شۇ ئادەمنىڭكى قاتارىدا مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان ئىبن مەزئۇن، ئابدۇللا ئىبن مەسئۇد قاتارلىق مانا ناھايىتى مەشھۇر كاتتا ساھابىنىڭكى بىر قانچىسى شۇ سورۇندىن چىقىپ، بىر يەرگە كېلىپ، شۇنىڭ بىلەن، «ئاللا، بىز مۇشۇنداق بولساق، بىز بۇ قانداق قىلامىز، جەننەت قانداق كىرەمىز، دوزاخ قانداق سالىمىز؟» ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزنىڭكى پەيغەمبىرىمىز بولغاندىكىن، نېمىدە شۇنى قىلغان بولغاندىكىن، ئانداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام جەننەتكە كىرىشى راست. ئانداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئوخشاش باشقا ئىشنى قىلىدىكەن. ئۇ ئۆيىنىڭ ئىچىدە قانداق ئىش قىلىدىغاندۇ؟ دېيىشىپ، ئۇلار رەسمىي ھېسسىيات تۇتۇپ كېتىپ. شۇنىڭ بىلەن بۇ ئەھۋال، يەنى بەزىلەر دەيدۇ، بۇ ئىككى خىل ئەھۋال دەيدۇ. يەنى مۇشۇ ئەھۋال مانا يۈز بېرىدىكەن. يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى، مەسىلەن، شۇ ئابدۇللا ئىبن مەسئۇد، ئوسمان ئىبن مەزئۇن، ئەبۇ زەر، مۇشۇ، قاتارلىق، مانا شۇ مۇھىم ساھابىنىڭكى ئۆزى ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق دېيىشىپ، بىرسى قوپۇپ، مەن قەتئىي، مانا مۇشۇ مەزمۇندا، مەن قەتئىي، مەن ئۇ ئۇخلىمايدىغان كىشى، مەن قەتئىي بىر نەرسە يېمەيدىغان كىشى. مەن خوتۇن توي قىلمايمەن، مەن خوتۇنۇمنى قويۇۋېتىپ ھەممىنى. مەن تەركى دۇنيا بىلەن مۇشتاق ئۆتۈپ، مۇشتاق ئۆتىدىغان كىشى. گۆش يېمەيمەن، تېخى ئاش گەپىم بار. تاتلىق نەرسە، بىر نەرسە، دۇنيانىڭ نازۇ نېمەتلىرىنى ھەممىنى يېمەيدىغان كىشى. دېيىشىپ، بۇ گەپنىڭكى ئۆزىنى ئۆزى ئوتتۇرىدا. بىز ئاشۇ راھىب بولۇپ كېتىلى، ژۇڭ كىيىمنى كىيىلى دەيدىكەن. ژۇڭ كىيىمنى كىيىپ، ئاشۇ دۇنيا پۈتۈنلەي تاشلاپ، ھەممىمىز مۇشۇنداق بولۇپ كېتىلى بىز. مۇشۇنداق قىلساق، ئاندىن كېيىن جەننەتكە كىرىپ، دوزاختا ساقلىنىپ قالغۇدەكمىز جۇمۇ ئۇلار دېيىشىدىكەن. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئازراق ئاڭلاپ، ئوسمان ئىبن مەزئۇننىڭكى ئايالىنىڭ قېشىغا كېلىدىكەن. ئوسمان ئىبن مەزئۇننىڭكى ئايالى قېشىغا كەلگەن ۋاقتىدىن كېيىن بۇ ئايال قوپۇپ، ئەمدى دەيدىسى ئەسلى بۇ بەك ساھابىنىڭكى ئايالى دېگەن، ئەمدى ئۇ پەرىشتە-دە ساھابە دېگەن. مەن بۇ ئاشۇ گەپنى دېمەي، بۇ دېسەم قانداق بولا، دېمىسەم قانداق بولا دېگەندىن كېيىن، ئۇ ئايال دەيدىكەن، نېمە دەپ ئاڭلىغانتىڭ دېسە، مۇشۇنداق دېگەن، ھە، سەن ئاڭلىغاندەك راست. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بۇنىڭكى قېشىغا كېلىپ، دەيدىكەنكى، سەن مۇشۇنداق دېگەن ئادەم، سەن شۇمۇ؟ دېگەندىن كېيىن، ھە، دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا مەن سىلىنىڭكى، دېگەن سىلىنىڭكى خوتۇن ئالمايمەن، ئۇخلىمايمەن. مانا مۇشۇنداق، روزا تۇتۇپ داۋاملىق ئۆتىمەن، تاتلىق بىر نەرسە يېمەيمەن، مۇشۇنداق نازۇ نېمەت نېمىسى قىلمايمەن دېگەنلىكى مەن مەزمۇن شۇ ئەمدى. بۇنىڭغا بۇيرۇلمىدىم. ئاللا مېنى بۇنىڭغا بۇيرۇمىدى. بۇ مەن ئېلىپ كەلگەن دىنچۇ ئەمەس. بۇنداق قىلساڭ بولمايدۇ. بۇ راھبانىيەت، بۇ تەركى دۇنيالىق راھىبلىق، ئىسلام دىنى راھىبلىق يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭ يېنىڭلار، بۇ مەندىن ئەمەس، بۇنى قىلساڭ بولمايدۇ دەيدىكەن. بۇ بىر رىۋايەت. يەنى بۇ گەپنىڭكى دېيىشنىڭكى سەۋەبى، يەنى مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. ھە، بۇنىمۇ ئەمدى ئۈچ نەپەرنىڭ كۆزىدە بەزى رىۋايەتلەرنى ئوسمان ئىبن مەزئۇن، ئاندىن كېيىن ئەبۇ زەر ۋە قاتارلىق يەنە بىر ساھابە بار. مىقداد ئىبنى ئەسۋەد قاتارلىقمۇ ئاشۇ ساھابىلەر. مانا مۇشۇ ساھابىلەر دەيدىغىنىمىز باشقا دەيدۇ. ئىشقىلىپ، مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەبلىغىدىن كېيىن ئاندىن كېيىن تەسىرلىنىپ كېتىپ، بۇلار ھېسسىيات تۇتۇپ كېتىپ، مانا بۇ گەپنىچۇ دېگەن. ئەسلى سەۋەبچۇ مۇشۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ۋوي دېيىشىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى كېلىپ، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيدە قانداق ئىبادەت قىلدى دەيدۇ. دېگەندىن كېيىن، فەلەمما ئۇخبىرۇ بىھا. پەس ئۇ ۋاقىتتا خەۋەر بېرىلىۋىدى ئۇلارغا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىبادىتىنى، ئۆينىڭ ئىچىدە قىلىدىغان ئىبادەت خەۋەر بېرىلدى. قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ كېلىتتى، سۇبھاناللا دەيتتى، ناماز ئوقۇيتتى، تەھەججۇد ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلتتى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ گەپنى ئاڭلاپ، كأنهم تقاضوها. شۇنىڭ بىلەن خەۋەر بېرىلىۋىدى ئۇلارغا، يەنى شۇ ھېلىقى ئاياللار خەۋەر بېرىپ، مۇشۇنداق ئىبادەت قىلدى دەپ قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇ بىر قانچە ئاياللىرى، بىر ئايال ئەمەس، بۇنىڭدىن بىر قانچە ئاياللىرىدىن سوراپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىن خەۋەر ئالغان چېغى. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇڭا بۇلار ئاز ساناپ قالدى، ئۇلار ئۆز ئىچىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىبادىتىنى. تەقاللۇ، قەللە يەقۇللۇ دېگەن ئەمدى ئاز بولدى دېگەن گەپ. بۇ تاپائەلە بابىدىن چىققان بۇ نېمە؟ تاقاللۇ. بۇ نېمە؟ بۇ ھېلىقى مۇزائەپ سۇلاسى بۇ. تاپائەلە بابىدىن چىققان بۇ مۇزائەپ. يەنى تاقاللا يەتەقاللۇ تاقاللۇلەن. بۇ ئاز سانىدى دېگەن مەنىدە. گوياكى بۇلار شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىبادىتىنى ئۆزىنىڭ ئۆيىدە، ئىچىدە قىلىدىغان ئىبادەتنى ئۆزىنى ئۆزىچە ئاز ساناپ قالدى. ۋاي، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ پەيغەمبەر دېگەن بىزنىڭكى ئويلىغىنىمىزدا ئاجايىپ ئىبادەت قىلىدۇ. مۇنداق، مۇنداق، مۇنداق ئىش قىلىدۇ. كېچىسى ئۇخلىمايدۇ. ھە، داۋاملىق روزا تۇتىدۇ. داۋاملىق مۇشۇنداق قىلىدۇ دەپ مۇشۇنداق چۈشىنىتتۇق. بۇ ئۆينىڭ ئىچىدە، سىرتىغۇ بىز بىلىتتۇق. ئەمما ئۆينىڭ ئىچىگە كەلگەن ۋاقىتتا مۇشۇنداق ئىبادەت، بۇ ئازكەن ئەمەسمۇ بۇ ئىبادىتى بۇ پەيغەمبەرنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، ئۇلار ئاندىن كېيىن دېيىشىپ شۇنداق دېيىشىپ بېقىپ، ئاندىن كېيىن نېمە دېيىشىدۇ ئۇلار؟ أين نحن من النبي صلى الله عليه وسلم؟ نەدە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەرتىۋىسىدىن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەرتىۋىسى بىلەن بىزنىڭكى مەرتىۋىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئاجايىپ چوڭ پەرق بار. ئۇ پەيغەمبەر، بىزچۇ پەيغەمبەر ئەمەس، بىز ئادەتتىكى بىر كىشى. قەيەردە بىز؟ دېيىشىپ ئاپىرىپلا يەنە، بۇ ئادەپ ئەخلاقتا، ۋاي، پەيغەمبەر بولغاندىن كېيىن ئاشۇنداق قىلسا بولمامدۇ، بۇ قانداقكەن دەپ ئۇنداق ۋاڭ، ۋاڭ، ۋاڭ قىلماي، يەنە بۇ سەۋەبنىڭكى ئۆزىنى قانداق قىلدى بۇ ساھابىلەر؟ ئۆزىدىن تاپتى. بۇ بىر ئادەپ ئەخلاق. شۇڭا چوڭلار، ئەھلى ئىلمىنىڭ كاتتىلىرى، چوڭ، مانا مۇشۇنداق كىشىلەر كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا بولۇپمۇ شۇ، سوپى دەيمىز ئەمدى. مانا ئاشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋە ئۇنىڭدىن باشقا ئۇستاز دەپ قارىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۇنىڭغا ئاپىرىپ، ئۇنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزىنى شۇ ئادەمنىڭ ئۆزىدە بۇ، بۇنداقتا بۇنداق قىلسا قانداق بولىدۇ دەپ، بۇنداق يامان گۇمان قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس. ئۇ باشقا، بۇ باشقا. ئانداق بولغاندىكىن دەرھال بۇ ئەخلاق جەھەتتە ئۇ ئادەمنىڭكى ئەيىبىنى تېپىپ، ئۇنىڭ ئارقىدىن گەپ قىلماي، دەرھال ئۆزىگە نېمە قىلىش كېرەك؟ يېنىش كېرەك. مەن قانداق ئۇنداق بولسا؟ مەن ئۇ ئادەم ئانى شۇنداق چوڭ سانايتتىم، قاراپ باقساق ئۆيدە. بۇ يەنە بىر رىۋايەت باركەن. مۇشۇ ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، بىر رىۋايەتكەن. ئىمام ئەھمەدنىڭكى بىر قىزى باركەن. بۇ قىزى ناھايىتى بەك بىر ئىبادەتكار، شۇنداق بىر قىزكەندە. قىز بولغاندىن كېيىن بۇ قىزى قوپۇپ، ئەمدى ئىمام شاپىي شۇ ئىمام ئەھمەدنىڭ زامانى بىلەن بىر. ئاندىن بولغاندىن كېيىن ئىمام شاپىي بەك مەشھۇر ئالىم بولغاندىن كېيىن بۇ قىز بالا دەيدىكەنكى، دادا، يەنى ئاتا. بۇ ئىمام شاپىيگە كىچىكسىڭىز قانداق ئىبادەت قىلغان بىر زىياپەت قىلسا قونسام، ئۇقۇۋالغان بولسامكىن دەيدىكەندە. دېگەندىن كېيىن ماقۇل دەپ ئىمام ئەھمەد، يەنى مەزمۇنى شۇ. شۇنىڭ بىلەن ئىمام شاپىينى قىچىرىدىكەن. زىياپەت قىچىرغاندىن كېيىن كېلىدىكەن، كېلىپ ئۆيىدە يېتىپ قالىدىكەن. يېتىپ قالغاندىن كېيىن ئىمام شاپىي رەھمەتۇللا ئەلەيھ كېلىپ، ئاندىن كېيىن خۇپتىنى ئوقۇيدىكەن، خۇپتىنى ئوقۇپ، نېمىنى، تەھەججۇدنى، نېمە، ۋىتىرنى ئوقۇپ ياتىدىكەن. يېتىپ ئەتىسى قوپسا، شۇنىڭ ئەزان چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە قوپىدىكەندە، قوپقاندىن كېيىن بۇ قىز بالا قوپ، ئاللا، بۇ ئىمام شاپىيدەك كاتتا ئالىمنىڭ ئۆزى كۆرمەمدىغان. ۋىتىرنى ئوقۇغان پېتىملا يېتىپ كېچىچە بۇ قوپماي، ئەزان چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاش تاڭ ئاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە قوپىدىكەن ئەمەسمۇ؟ بۇ قانداق گەپ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇنى سورايدۇ. سورىغاندىن كېيىن ئىمام شاپىي رەھمەتۇللا دەپ بېرىدۇ. مەن ئۇنداق ياتقىنىم بىلەن ئىبادەتنىڭ ئۆزى مۇنداق نېمە ئەمەس. مەن ئاشەدە، مەن قۇرئانى كەرىم مانچە قېتىم ئوقۇدۇم. يەنى مانچىلىك ئوقۇدۇم. شۇنىڭ ئىچىدە مانچىلىك مەسىلىلەرنى قۇرئان ئايەت ئوقۇش ئارقىلىق مەن ئۇنى تەھلىل تاپتىم. مەن ياتقىنىم بىلەن مېنىڭكى يېتىش شەكلىم ئانداق بولغان بىلەن كۆزۈم ئۇيقۇ كەلمەيدۇ. مەن شۇ قىلدىم. يەنى ئىبادەتمۇ مۇشۇ. يەنى ئىبادەتكە ئىللاكى، ئىبادەتنىڭ ئەڭ كاتتىسى ناماز. ھەم قۇرئانى كەرىمنى ئوقۇش. شۇنىڭدەك مانا ئۇنىڭكى يەنە ئەڭ مۇھىم بولغىنى تەپەككۇر. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە، مانا 1 سائەت تەپەككۇر قىلىشنىڭكى ئۆزى 1 يىللىق ئىبادەتتىن ياخشى ياكى يەنە بىر رىۋايەتتە 60 يىللىق رىۋايەتتىن ياخشى دېگەن نېمە بار؟ ھەدىس بار. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى يا سەھىھ يا سەھىھ ئەمەس، ئىشقىلىپ بىر ھەدىس. يەنى بىر بۇ ھەدىس كىتابلىرىدا كۆپ بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىبادەتنىڭ ئۆزى بىزنىڭكى ئېڭىمىزدا پەقەت ناماز ئوقۇش توغرا، ئۇ نامازنىڭ ئالدىدا زادى ئۇنىڭ ئالدىغا ئۆتۈلگىنى يوق. قۇرئانى كەرىمنى ئوقۇش، قۇرئانى كەرىم ئەڭ كاتتا. بۇ شۇ، ئۇنىڭدىن باشقا يەنە ئىبادەتنىڭ تۈرلىرى نېمە؟ ناھايىتى جىق. زىكىر، تەسبىھ، تەپەككۇر ۋە ئۇنىڭدىن باشقا ياخشىلىققا بۇيرۇش، مۇشۇنداق ئوقۇتۇش، ئۆگىنىش دېگەندەك ھەممىسى نېمە ئۇ ئىبادەت. ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ قىز بالا قېلىپ قالىدىكەن. ھە، مۇنداقكەن دەيدىكەن ئەمدى. يەنى ئىش، يەنى كۆرگەندەك، زاھىردەك بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق كاتتا كىشىلىرىمىز، ئۇلۇغ كىشىلىرىمىز، ئۇستازلىرىمىز مۇشۇنداق بولسا، ئۇنىڭ ئارقىسىدىن گەپ تاپماي، ئۇنىڭ ئارقىسىدىن تاپماي، ھە، بۇ زاھىرغا قاراپ بۇنداقكەن دەپ ئۇنى قىلماي، ئالدى بىلەن مەنچۇ دېيىشى كېرەك. بۇ ئەخلاق. شۇنىڭ بۇلار، ئۇلار دېيىشىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىز نەدە؟ ئىككىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، بىزلەرنىڭ ئوتتۇرىسىدا شۇنداق ئاسمان زېمىن پەرق بار، ئاجايىپ ئوخشىمايدىغان. قانداق؟ دېسە، ۋە جەزمەن ئاللا تائالا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە گۇناھسىنىڭكى ئىلگەركى گۇناھسىنى ۋە كېيىنكى گۇناھسىنىڭ ھەممىنى مەغپىرەت قىلغان تۇرسا، بۇ قۇرئانى كەرىمدە نەچچە يەردە بار. ۋە جەزمەن مەغپىرەت قىلدى مەن سېنىڭ گۇناھىڭنى دەپ. ئۇ گۇناھى يوق بىر ئادەم. ئۇ گۇناھى يوق ئادەم بولغاندىن كېيىن ئىبادەتنى ئاشتاق قىلسىمۇچۇ بولىدۇ. بىزنىڭ گۇناھىمىزچۇ ناھايىتى جىق. بىز نېمە ئۇ بەندە، بىز ئۇقمايمىز گۇناھىمىزنى مەغپىرەت قىلغانلىقىنى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۇنى سېلىشتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاز قىلىدىكەن، ئانداق ئۇنى ئەگىشىش جەھەتتە بىز ئاز مۇنداق ئىبادەت قىلساقمۇ بولىدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ دېيىشىدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن شۇ تۇرۇشۇپ، ئاندىن كېيىن بۇ قانداق قىلىمىز دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ ئۆز ئوتتۇرىدا دېيىشىپ، ئۇلارنىڭ بىرسى دەيدىكى، ئەمما مەن كېچىچە ئۇخلىمايمەن دەيدۇ. مەڭگۈ ئەبەدەن، ئەبەد. كېچىچە ئۇخلىمايمەن دەيدۇ. كېچىچە ئۇخلىماي، ئاشۇ تەھەججۇد، زىكىر، تەسبىھ، قۇرئان ئوقۇپ، مەن مۇشۇنداق ئۆتىدىغان كىشىمەن. ئەمما ئۇخلاشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كۈندۈزى ئۇخلايدىغان بولۇشى مۇمكىن. ئەمدى مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەمدى يەنە بىرسى قوپۇپ، مەن مۇشۇ كۈندۈزى مەڭگۈ روزا تۇتىمەن. يەنى ئۆلۈپ كەتكۈچىلىك. قەتئىي مەن ئىپتار قىلمايمەن. قەتئىي ئاغزىمنى ئېچىپ روزا تۇتمايدىغان ئۇنداق كۈنۈمچۇ يوق دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى قەد غەفەرەللاھۇ لەھۇ ما تەقەددەم. ئەمدى ئاللا تائالا شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىلگەركى گۇناھى. مادىن مۇراد زەنبۇ مۇراد. چۈنكى مىن زەنبىھى دېگەن مىن نېمە ئۈچۈن؟ بايان ئۈچۈن. ۋە ما تەئەخخەرە دېگەن ئەنە ما تەقەددەمگە ئەتىپ بولغان بولىدۇ. ئەمدى يەنە بىرسى قوپۇپ دەيدىكەنكى، مەن بىتەرەپ بولىمەن ئاياللاردىن. ئەمدى ئەزل، يەنى ئەزل دېگەن بىتەرەپ، ئۇنى يوق قىلىۋېتىش دېگەن گەپ. بۇ ئىبتەئەلە بابىدىن چىققان بولغاندىن كېيىن ئۇنىڭدا بىتەرەپ بولۇش. يەنى ئۇ ئادەم بىللە بولماي، ئۇنى تاشلىۋېتىپ، باشقا بىر تەرەپتىچۇ بولۇش دېگەن گەپ ئەمدى. شۇڭا فەئتەزىل نىسائە فىل مەھىد. يەنى ئاياللار ھەيز كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىتەرەپ بولۇڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە؟ يەنى شۇ بۇ يەردە بىتەرەپ بولۇڭلار دېگەن گەپ، يەنى ئەر-ئايال بىر يەرگە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە ئىش بولىدۇ؟ يەنى شۇ ئىشنىچۇ قىلماڭلار دېگەن گەپ. يەنى يىراق بولۇڭلار دېگەن گەپ. ھە، بۇ يەردە ئەمدى ئاياللاردىن يىراق بولىمەنكى، قەتئىي مەن ئۇ ئەر-ئاياللار داچىلىق ئىشنى قىلىپ، خوتۇن ئېلىپ، ئۆيلىنىپ، ئۇنداق بىر ئىشنى قىلمايمەن مەڭگۈ. مەن خوتۇن ئالمايمەن مەڭگۈ، دېدى ئەمدى. ئەگەر خوتۇن بولۇپ قالغان بولسا، قويۇۋەتمەكچى ئەمدى بۇلار. مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ قېشىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كەلدى. ئەمدى بۇ گەپنى ئاڭلايدۇ-دە ئەمدى. بىردەمدىن كېيىن مۇشۇنداق ئۈچ مۇشۇنداق دېيىشكەندىن كېيىن، ئۆز ئوتتۇرىسىدا شۇنىڭ بىلەن بۇ گەپ، مانا بۇ مەدىنەدىن ئىبارەت بولغان بۇ كىچىك بىر جەمئىيەتنىڭكى ئۆزىدە بۇ گەپ بىردەمدە يېيىلىپ كېتىدۇ. ۋاي، مۇنداق دېيىشىپتۇ ئۈچەيلەن، ئانداق دېيىشىپتۇ، مۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ساھابىلەر دەيدۇ، يا رەسۇلۇللا، مۇشۇنداق قىلىۋاتىدۇ بۇلار، بۇ قانداق بولغىنى دەپ مۇشۇنداق گەپنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئەمدى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئەنتۇم ئەللەزىنە قۇلتۇم كەزا ۋە كەزا. بۇ يەردە ئەسلى ئەئەنتۇم. ئەئەنتۇم ئىككى دانە، بىر دانە ھەمزە بار، بۇ ئىستىپھامنىڭكى ھەمزىسى ئۇ يەردە چۈشۈپ كەتكىنى. يەنە بىر ھەمزە بار، ئۇ قاۋۇ ئۆزىنىڭكى مانا ئەنتۇم، ئەنتە، ئەنتۇما، ئەنتۇم نىڭكى ھەمزىسى. ئايا سىلەر، مانا پالانى پالانى گەپنى دېگەن كىشىلەر سىلىمۇ؟ مۇشۇنداق جەمئىيەت مۇشۇنداق گەپنى ئاڭلىدىم. مۇشۇنداق يېيىلىپ كېتىپتۇ. ئاشۇ گەپنى، ۋاي، خوتۇن ئالمايمەن، مەن قەتئىي ئىپتار قىلماي روزا تۇتىمەن، كېچىچە ئۇخلىمايمەن دېگەن كىشىلەر سىلىمۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدىم. دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ دېگىنى راست، ئۇنىڭكى شۇنداق دېگىنى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەيدۇ؟ ئاگاھ بولۇڭلار. ئەما دېگەن ھەرپ تەنبىھ. ئەمدى بۇلار بۇنداق قىلىشتا نېمە ئۈچۈن دەيدۇ؟ ئەنە شۇ مەزمۇندا، ئەنە مۇشۇنداق قىلساق بىز جەننەتكە ئۇتتۇق كىرىپ كېتىمىز. ئاندىن كېيىن دوزاختىن ساقلىنىپ قالىمىز. رەسمىي ئابىد بولىمىز. ئۇ قىيامەتكە بولغان شۇ ئازاب-ئوقۇبەت، جەننەتكە بولغان نېمەتكە ئېرىشىش ئاسان ئىش ئەمەس، دېيىشىپ تۇرۇۋاتقان گەپ ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا جاۋاب بېرىپ دەيدىكى، ھەي ئىنسانلار، دىققەت قىلىڭلار، ئاگاھ بولۇڭلار. ئاگاھ بولۇڭلار. ئاگاھ بولۇڭلار دېگەن گەپ، بۇ ئەرەبچە گەپتە ئەما دېگەن ھەرپ تەنبىھ. بۇ ھەرپ تەنبىھنى كەلتۈرۈشتىكى مەقسەت، چۈنكى ئەمادىن كېيىن كەلگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى بەك مۇھىم. شۇنىڭدەك، ئا گەپنىڭ ئۆزى مۇھىم بولغاندىن كېيىن تىڭشاۋاتقان ئادەملەرگە بۇ دىققىتىنى شۇ مەركەزلەشتۈرۈش كېرەك دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن بۇ يەردە ھەرپ تەنبىھتىن ئىبارەت بولغان مانا بىر قانچە دانە ھەرپ تەنبىھ بار. ئۇ ئەرەبنىڭكى تىلىدا ئەما، ئەما، ئالا دېگەندەك. مانا مۇشۇ ھەرپنى نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاگاھ بولۇڭلار، ھەي ئۈچ ئادەم. قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ئاللادىن، مانا، سىلىنىڭكى بەكرەك قورقۇشىدۇرمەن ئاللادىن. قورقۇشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قورقۇپ بىز مۇشۇنداق قىلدۇق دېسەڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن بەك قورققۇچى ئاللادىن. چۈنكى سىلەر ئاللانى شۇنداق شەكىلدە بىلسەڭلارمۇ، ئەمما ئاللانىڭكى ئازابىنى مەن سىلىدىن بەكچۇ مەن بىلىمەن. سىلەر ئاڭلاپ بىلگەن بىلەن كۆزۈم بىلەن كۆرۈپ بىلگەن ئادەم. مەن پەيغەمبەر، مەن سىدرەتۇل مۇنتاھا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جەننەت ۋە دوزاختىن ئىبارەت بولغان شۇنى كۆرسەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردىكى ئاللانىڭكى ئازابىدىن قورقۇش جەھەتتە مەن بەك قورقىمەن. مەن بەك قورقىمەن. ئۇنداق بولغاندىن بەك ئىبادەت قىلىشىم شۇ كېرەكتى. مەن بەك قورقىمەن. ۋە سىلىنىڭ ئىچىڭلاردىن ئەڭ تەقۋاداردۇرمەن ئاللاغا. مەن ئاللاغا تەقۋادار بولۇشتا سىلىنىڭكى ئىچىڭدىن مەن بەك تەقۋادار، ئىمامۇل مۇتتەقىن مەن. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر تەقۋا بولۇپ مۇشۇنداق قىلىمىز دېسەڭلار، تەقۋا بولغانلىق جەھەتتە مۇشۇنداق قىلىمىز دېسەڭلار، ئۇ چاغ مەن قىلسام بولاتتى. مەن خوتۇن ئالمىسام، مۇشۇنداق كېچىچە ئۇخلىماي مۇنداق قىلسام بولاتتى. مەن ئۇنداقچۇ قىلمايمەن. ئەمدى بۇ يەردە ئەخشاكۇم. بۇ ئىسىم تەپزىل. ئاندىن كېيىن ئەتقاكۇمما، بۇمۇ نېمە بولىدۇ ئەمدى؟ بۇمۇ ۋەقا يەقىدىن چىققان. بۇ نېمە؟ ئىسىم تەپزىل. ئەمدى ئەخشا دېگەن خەشيە يەخشا. خەشيە بۇ قورقتى دېگەن نېمە ئۇ؟ مەنە. ئەمدى ۋەقىيە يەقا دېگەن نېمە قىلدى؟ ئەتقا، ئىتتەقا يەتتەقىدىن چىققان. بۇ نېمە ئۇ؟ بۇ ھېلىقى ئىسىم تەپزىل بولىدۇ. ئەتقاكۇم. ۋەقا يەقىدىن، ئەتقا. ئەتقاكۇم بولىدۇ. ئەتقاكۇم بولغاندىن كېيىن ئەۋقاكۇم دېيىش كېرەك ئەسلىدە. ئەۋقاكۇم دېمەي، ئەتقاكۇم. ۋەقىيە يەقادىن چىققان. ۋەقىيە يەقا دېگەن نېمە قىلدى؟ ئۆزىنى ساقلىدى. ئۆزىنى ساقلىدى دېگەن ۋىقايەت، ساقلاش. يەنى ئىككىنچى بىر تەرەپتىن مۇشۇنداق خېيىم-خەتەر، مۇشۇنداق مۇسىبەت، مۇشۇنداق ئازاب-ئوقۇبەت كېلىشنىڭكى ئالدىنى بۇ ئادەم شۇ ئىشلارنى قىلماي، بىر مۇنچە ئىشلارنى ئۆزىنىچە قوغدىدى، ئۆزىنىچە ساقلىدى دېگەن نېمە مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى شۇ مانا ئازابتىن كېلىشنىڭكى مۇداپىئە قىلىش جەھەتتە مەن سىلدىن بەك نېمە ئۆزۈمنى قوغدايمەن. ئەتقاكۇم. مۇشۇنداق تۇرۇلغان، لېكىن مەن قانداق قىلىمەن؟ مەن بولسام روزا تۇتىمەن. بىر كۈن، بىر كۈن قويۇپ بىر كۈن، ياكى بولمايدۇ ھەپتىدە ئىككى، ئۈچ كۈن. مۇشۇنداق روزا تۇتىمەن. ۋە يەنىچۇ ئۇپتىرۇ. ۋە يەنىچۇ روزىمۇچۇ تۇتمايمەن. روزا تۇتماي مۇشۇنداقچۇ ئۆتىمەن. چۈنكى روزىنىڭكى ئەڭ ياخشىسى داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى روزىسى دەپ بار. بىر كۈن تۇتۇپ، ئەگەر بەك تۇتقۇسى كېلىپ كەتسە، ئۇ ئادەمنىڭ تۇتۇش سالاھىيىتى بار، قۇۋۋىتى بار، ھەم زامانى بار. مۇشۇنداق بولۇپ كەتسە، مۇشۇنداق تۇتۇشچۇ كېرەك. ۋە مەن مانا ئۇخلايمەن، ناماز ئوقۇيمەن، ھەم ئۇخلايمەن. كېچىسى ئاشۇنداق بەزىدە نېمە بولسا ئاشۇنداق قوپىمەن، مېنىڭكى ئاشۇنداق تەھەججۇد نامازى ئوقۇپ، ئوقۇپ، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئىككى پۇتۇم ئىششىپ كېتىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قىلغىنىدەك، مەن شۇنداق ناماز ئوقۇيمەن. ھەم ئۇنىڭدىن كېيىنچۇ يەنە ئۇخلايمەن. مانا كېچىنىڭكى، يەنە يېرىم بولغاندىن كېيىن يەنە ئۈچتىن بىرىنى نېمە قىلىپ، يەنە قوپۇپ ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە يېتىپ، يەنە ناماز ئوقۇپ، پەيغەمبەر ئاشۇنداق قىلدى. مەن ئاشۇنداق قىلىمەن. ئۇ ئۇخلىمايدىغان، ئۇ كېچىچە ئۇنداق ئىش يوق. ۋە ئاياللارنىمۇ نېمە قىلىمەن؟ ئالىمەن. ئاياللار بىلەنمۇ توي-قۇچۇق قىلىمەن. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مېنىڭ مۇشۇ مېنىڭ سۈننىتىم. كىمكى مېنىڭكى يۇقىرىقى سۈننىتىمدىن يۈز ئۆرۈسە، ئۇ كىشى مەندىن ئەمەس. يەنى مەندىن ھېسابلانمايدۇ بۇ. يەنى سۈننەت، يەنى ماڭا 100% بۇ ئادەم ئېسىلىپتۇ، مېنىڭ سۈننىتىمگە دەپ ئۇنداق قىلغىلىچۇ بولمايدۇ. ئېزىپ كەتكەن ئادەم بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمما يەنە رەغىبە دېگەن، ئەسلى رەغىبە دېگەن يۈز ئۆرۈدى. بۇ رەغىبەنىڭكى ئىككى خىل مەنىسى بار. بىرسى قىزىقتى، يەنى قىزىقتى دېگەن مەنىدە، يەنە بىرسى يۈز ئۆرۈدى دېگەن ئىككى خىل مەنىدە كېلىدۇ. بۇ يەردە رەغىبەنىڭكى كەينىدە مەمۇلى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىلا دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىزىقتى. فەمەن رەغىبە ئىلەيھى دەپ، ئىلەيھى دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىمكى ئۇ ئادەم ئۇنى قىزىقسا دېگەن مەنە ئېيتىمىز. ئاندىن كېيىن يا ئەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يۈز ئۆرۈسە دەپ مەنە ئېيتىمىز. كىمكى ئۇ ئادەم ئۇ ئىشتىن يۈز ئۆرۈيدىكەن، دېگەن دەپ مۇنداق مەنە ئېيتىمىز. ئەمدى بۇ يەردە مېنىڭ سۈننىتىم. ھەممىمىزگە مەلۇم، يەنى ماڭا مەنسۇپ بولغان سۈننەت دەيدۇ. سۈننەت قاۋۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئېلىپ كەلگەن، قىلغان، ئەتكەن قىلىقنىڭ ھەممىسى نېمە؟ سۈننەت. ئۇنداق بولغاندىن ئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەندىن ئەمەس دېدى. بۇ بىر تەغلىز. شۇنداق بۇ بىر تەغلىز. يەنى مەندىنكى شۇ ئادەم مەندىن، يەنى ئۈممەتتە ئىجابەتتىن چۈ بولمايدۇ. يەنى ئۈممەتتە ئىجابەتتىكى مېنىڭكى دەۋەت قىلغان دەۋىتىمگە ئىجابەت قىلغىلى بولماي، قىلغىلى ئۇنىماي، ماقۇل دېمەي، ئۆزىنىڭكى ئاش كاللىسى كەلگەن بويىچە، ۋاي ئۇنداق قىلساق بولغۇدەك، مۇنداق قىلساق بولغۇدەك دەپ، مەن مۇشۇنداق ئادەمچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. مۇشۇنداق مەنە چىقىدۇ. يەنى، دېمەك، بۇ ھەدىس بىزگە ئاجايىپ نېمە؟ ياخشى مەزمۇننى بىلدۈرىدۇ. يەنى دېمەك، بۇ يەردە نېمە؟ ئىسلام دىن، مانا باشتىكى ھەدىسلاردىمۇ دېيىلدى ھەم ئايەتمۇ ئوقۇلدى. ئاللىماقاچان كامىل، مۇكەممەل، تاكامۇل بولۇپ بولغان بىر دىن. بۇ دىننىڭكى ھەممە تەرەپنى ئوتتۇرىغا قويغانتى. بۇ نېمە؟ بۇ ئىسلام دىنىمىز پۈتۈن دىنلارنىڭ ئىچىدىكى ئەڭ ۋەسەت يول. ئەڭ نورمال، ئوتتۇرىدىكى يول. يا ئوڭ ياكى سولچۇ ئەمەس. شۇنىڭدەك ئىبادەتنىمۇ ئوتتۇرىغا قويغان ئىبادەتمۇچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىسلام دىنىمىز مۇشۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئىسلام دىنىدا ھېچقانداق ۋاقتىمىزدا ئىبادەت ۋە باشقا ئىشلار جەھەتتە ئوڭ سولغا كېتىشچۇ يوق. تۈز. تەبىئەتتە، يەنى ئاساسىي مۇشۇ ئەمەلىيەتتە قانداق بولسا شۇنداقچۇ ھالەتتە بولىدۇ. چۈنكى ئاللا تائالا ئىنساننى مۇشۇ دۇنيادا ياشاپ، مانا نەسىل قالدۇرۇپ، مەلۇم مۇددەت بەرگەن ئۆمرىنى مانا ئادا قىلىپ تۈگىتىش، تۈگەپ ئۇ دۇنياغا نېمە قىلىش، كۆچۈشنىچۇ تەقدىر قىلىپ بەركەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيا نېمە دۇنيا؟ ماددىي دۇنيا. ماددىي دۇنيا بولغاندا ماددىي دۇنيانىڭ ئۆزىدە بىز پەرىشتە ئەمەس. بىزدە ئىنسانلىق ماددىلىق بىر خۇسۇسىيەتچۇ بولىدۇ. ئۇ خۇسۇسىيەت قاۋۇ؟ مانا بەدەننىڭكى، مانا مەلۇم مۇددەت ئىش ھەرىكەت قىلغاندىن كېيىن ھارىدىغان بىر خىل نېمە بار، بۇ جىسىم بولغاندىن كېيىن، بۇ جىسىمنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنى بەرمىسەك بولمايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنە يۇقىرىقى ئاشۇ يەنە يەتتە-سەككىز ساھابىنىڭ كۆچكە كەلگەن ۋاقتى ئۆزىدە دەپ، ھەي، ئۇنداق قىلماڭلار، سىلىنىڭكى بەدىنىڭنىڭكى سىلىنىڭكى ئۈستۈڭدە ھەققى بار. ئۇ چاغنى ئۇيقۇ قىلىپ كەتسىمۇ ئۇنىماي، ئۇخلىماي، ئاشتاق قىلىۋاتساڭلار، ما بەدەننىڭ سىلىنىڭ ئۈستۈڭدە ھەققى بار، ئۇنى ئادا قىلمىغان بولسىلەر. شۇنىڭدەك سىلىنىڭكى بالا-ۋاقىلىرىڭ، ئايالىڭنى مەن ئېلىپ قويدۇم دەپلا تاشلاپ قويۇش ئەمەس. مەن ئۇنىڭكى سىلىنىڭكى ئۈستىدە ھەققىڭلار بار. ئۇ ھەققىنى بېرىڭلار. بۇنىڭ ھەققىنى بېرىشىڭلار كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن بىر مەزمۇندا شۇ نېمە بار، بار. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە نەرسىنىڭكى ئۆزىنىڭكى نورمال بىر ئىشى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ھەقنى شۇ بېرىش كېرەك. بىر ئادەم قوپۇپ، مانا ئاللا تائالا نەسىل قالدۇرۇشنى بولغاندىن كېيىن، مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن بالاغەت يەتتى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن، مانا ئەر بولامدۇ، قىز بولامدۇ، توي قىلىپ، ئۆزىنىڭكى شۇ نەسىل قالدۇرۇش ئىشىنى شۇ يەردە قىلىش كېرەك. ئۇ ئىككىيلەنمۇ، يەنى ئەر ئايالنىڭكى ئۆزىمۇ، شۇ يەردە ئەر كىشىدىن، ئاياللاردىن چىقىدىغان بىر نەرسە بار. شۇ چىقىدىغان ھەم ئۇنىڭدىن پايدىلىنىدىغان بىر نەرسە بار. ئۇنىڭ ھەققى بار، بىر-بىرسى پايدىلىنىدىغان. ئۇنى شۇ بېرىش كېرەك. بۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ ئەمەلىيەتتە مانا بۇ ماددىي دۇنيادا قىلىۋاتقان ئىش، ئەمما پەرىشتە خوتۇن ئالمايدۇ، بالىسى يوق. ئۇلار ئۇخلىمايدۇ، ئۇلار نېمە بولمىغان، جىسىم نېمە بولمىغاندىكىن. بۇنى نېمە قىلىش كېرەك؟ بۇنى قىلىش كېرەك. ئەمدى ئۇخلاش مانا بۇ بولغان بولىدۇ. مانا بۇ ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى كېچىچە ئۇخلىماسلىق ھەم بولمايدۇ. چۈنكى ۋەجەئەلنەل لەيلە، نېمە قىلدى ئاللا تائالا؟ ۋەجەئەلنەل لەيلە، ۋەجەئەلنەن ناھارە مائاشەن، ھېلىقى ئۇيقۇنى بىز سېنىڭ ئۈچۈن راھەت قىلدۇق دەيدۇ. يەنى جىسمانىڭ ئۆزى بەك نېمە قىلىپ كەتسە، ۋەجەئەلنە نەۋمەكۇم سۇباتەن. يەنى ئۇيقۇنىڭ ئۆزى كېچە. كېچىچۇ، ئۇ كۈندۈزىچۇ ئىش ھەرىكەت قىلىش. ئانداق بولغاندىن كېيىن، بۇ نورمال ھالەتتە بولغاندىن كېيىن، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، پەيغەمبەرلىك بولۇش، مانا، ۋەزىپىسىنىڭكى ئۆزى رىسالەت، مانا، بۇ ھەقىقەتەن نېمە بولغان بولسا، شۇنىڭ ئۈچۈن ئۇقتۇرۇش. ئىنسانلار ئېزىپ كېتىدۇ، مۇشۇنداق ھېسسىيات نېمىگە قاراپ. چىڭ تۇتۇپ، ما ئىشنى قىلسا، شۇ پېتى قىلىش كېرەك. ئۇنى ئاپىرىپ، ھۆجرىگە ئاپىرىپ، ئۇنى نەچچە ھەسسە قىلىپ، ئوڭ ياكى بولمايدۇ، سول جەھەتتە قىلسا، ئوڭ تەرەپتە ئوڭ سول بولۇپ، ئۇ چاغدا مانا مۇشۇنداق، مانا مۇشۇنداق قىلىڭ دېسە، ياق، مەن خوتۇن ئالمايدىغان كىشى، ئۇخلىمايدىغان كىشى دەپ، ئوڭ ھالەتتە ئۇنداق قىلىپ كەتسەم بولمايدۇ. ئەمدى سول جەھەتتە قىلىپ، ھاي، ياق، كېچىچە ئۇخلىساقمۇ مەيلى، بىكار تۇرۇپ نېمە قىلساق، ئۇ سول ھالەتتە قىلساقمۇ بولمايدۇ. ۋەسەت يولنى نېمە قىلىش كېرەك؟ تۇتۇشى كېرەك. شۇڭا ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا قانداق بولغان بولسا، مانا قۇرئان ھەدىستە ئەينەن شۇنداق قىلىش كېرەك. بۇنىڭغا ئاپىرىپ ھېسسىيات تۇتۇپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن شەيتاننى ۋەسۋەسە كۆچۈرۈپ، سەن مۇنداق قىلساڭ تېخىمۇ ئوبدان قىلغان بولىسەن دەپ ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ پۈتۈنلەي نېمە ئۇ؟ توغرا ئەمەس. پۈتۈنلەي توغرا. شۇڭا تەركى دۇنيا، ئىسلام دىنىدا دۇنيانى تەرك ئېتىۋېتىش يوق. مانا بۇرۇنقى دەۋردە دەرۋىشلەر بارتى، مەسچىت باركەن، مۇشۇ ھېلىقى قەبرىستانلىقتا ئۇ يەر بۇ يەردە يېتىۋالىدىغان، ھېچقانداق ئىش بىلەن كارىمىز يوق. بۇ تۈپتىن خاتا، يەنى ئېزىپ كەتكەنلىك. خاتا. شۇنداق ئىش بولغاندىن كېيىن، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭ زامانلىرىدا ئاشۇنداق ئادەملەر بولغان، ئۇنىڭدىن كېيىن شۇنداق بولغان، ئۇنىڭدىن كېيىن سوپىلار چىقتى. سوپىنىڭ ئىشى شۇ. بىز مۇشۇنداق مۇشۇنداق قىلىمىز دەپ، مانا بىزنىڭكى ۋەتىنىمىزدىكى ۋەيرانچىلىقنىڭكى بىرسى شۇ سوپىنىڭكى ئاشۇنداق ھالىتىدە شۇ كەلگەن. شۇ جاھالەت، ئاشۇ جاھالەتنىڭكى سەۋەبىدىن مانا بۇندىن قۇتۇلالماي تا بۈگۈنكى كۈنگە كەلگۈچە شۇ سەۋەبنىڭكى بىرسى بولغاندىن كېيىن شۇنىڭكى مانا ۋابالىنى بىز نېمە قىلىۋاتىمىز؟ تارتىۋاتىمىز. بۇ ئەسلىدە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا نېمە دېگەن بولسا، ئەينەن شۇنداق قىلىشقا ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن ئاشۇرۇۋېتىشقا بولمايدۇ. بولۇپمۇ مۇشۇ ھېلىقى ئەر-ئايال، ئاياللار مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئەينەن مانا ھىجاب، ئۇنىڭدىن باشقا مانا بۇ ئۆلچەم بار. ئۆلچەم شۇ بويىچە بولۇشى كېرەك. ئۇنى رەسمىي، ئۇنى ئاپىرىپ، سىقىپ ئاپىرىپ، بۇ ئاياللار دېگەن ئۆرەت بېسىپ، شۇنىڭ بىلەن ئاپىرىپ، ئۆيدىن تالاغا چىقارماي، ئۆينى تاقاپ. ئاشۇنداق ئىشنى كۆردۇق. شۇ ئۆزى چىقىپ كەتسە، ئۆيدىن سىرتقا ئاپىرىپ، شۇ ئېشىكنىڭ، دەرۋازىنىڭ ئىچىنى قۇلۇپلىۋاتىدىكەن. يا ھويلىسى يوق. ئاشۇنداق نېمىشقا؟ ئاياللار مۇشۇنداق. ھەي، بۇ، ھەم شۇنداق بىر ھالەتمۇ شۇ بولغان. بۇ مۇنداق چېكىدىن ئېشىپ كېتىش ھەم شۇ توغرىچۇ ئەمەس. ئۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن سول ھالەتكە ئاپىرىپ، ئاياققا ھازىر بىز ئەركىن دۇنيا دەپ كىيىم كىيەمدۇ، كىيمەمدۇ، يالىڭاچ يۈرەمدۇ، قانداق ئارىلىشىپ يۈرەمدۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ خاتا. ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بار بۇ يەردە؟ ئەينەن بىر خىل شۇ پىرىنسىپ شۇ بار. شۇڭا قىز ئوغۇلنىڭكى ئارىلىشىشى. بۇنىڭدا نېمە بار؟ ئۇنىڭدا يول بار. ئەگەر ئاغىڭىز كېلىپ كەتسە، ئۇنىڭغا ئاپىرىپ ئۆزىڭىزنىڭكى نەپسىنى خوش قىلىش ئۈچۈن مۇنداق ئەۋالىشىپ قويىدىغان، بىرلىشىپ، بىر يەرگە قول تۇتۇشۇپ ماڭىدىغان، تېلېفوندا سۆزلىشىدىغان خاتا. ئۇنىڭكى توغرا يولى قاۋۇ، ئەگەر شۇنداق ئىش بولۇپ قالسا، ئىككى تەرەپ بىرلىشىپ، ئاتا-ئانىسى ئاپىرىپ ئىككىسى نىكاھ قىلىپ قويىدىغان گەپ. نىكاھ قىلىپ ئىككىڭىز قانداق قىلسىڭىز مەيلى دەيدىغان گەپ. ئۇنى بۇ سول تەرەپكە ئاپىرىپ ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. ئوڭ تەرەپكە ئاپىرىپ ئاندىن كېيىن بۇ قىز بالا بولغاندىن كېيىن چىقسا بولمايدۇ. ئۇنى ئاپىرىپ دەپ ھەممىنى قەتئىي چىقارتماي، پۈتۈن جەمئىيەتتىن ئايرىپ، بۇنداق قىلىش ھەم نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. ئەگەر ئۇنىڭدىن ئايرىلىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىز بالا نېمە ئىكەنلىكىنى بىلمەي، يەنە بىر ئۆيگە كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇ يەردە تەمتىرەپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ چىقىپ، ئاندىن كېيىن تالاق قىلىش مەسىلىسى چىقىدۇ. ئۇنى يېتىلدۈرۈش كېرەك، بىلدۈرۈش كېرەك. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: صنع رسول الله صلى الله عليه وسلم شيئا فرخص فيه، فتنزه عنه قوم، فبلغ ذلك رسول الله صلى الله عليه وسلم، فخطب فحمد الله ثم قال: ما بال أقوام يتنزهون عن الشيء أصنعه، فوالله إني لأعلمهم بالله وأشدهم له خشية. متفق عليه. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، قىلغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئىشنىچۇ قىلغان ئىدى. ئۇنىڭدىن قىلىپ مانا رۇخسەت قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئىشنىچۇ رۇخسەتچۇ قىلدى. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئۆزىنى پاك دەپ، ئۆزىنى يىراق قىلىپ مانا تۇتۇۋالدى. بۇنىڭدىن شۇ ئىشنى قىلىشتىن بىر قوم ئۆزىنىچۇ يىراقچۇ تۇتۇۋالدى. ۋاي، يوق، ئۇ پەيغەمبەر قىلمىدى، بىز قىلمايمىز، ئۇ توغرا ئەمەس دەپ. ئاندىن كېيىن مانا بۇ ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەتتى. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. خۇتبە ئوقۇپ، خۇتبىنىڭ تەپسىلى شۇنداق بولدىكى، ئاللاغا نېمە قىلدى؟ ھەمد ئېيتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە بىر مۇنچە قومنىڭكى ئەھۋالىكى، ئۇلار ئۆزىنى مانا تۇتۇۋالىدۇ، قىلغىلى ئۇنىمايدۇ بىر شەيئىدىن. ھېلىقى شەيئىنى قىلغىلى ئۇنىمايدۇ. مەن ئۇنىچۇ قىلىمەن. مەن قىلغان ئىشنى ئۇلىچۇ قىلغىلى ئۇنىمايدۇ. نېمە ئەھۋال بولىدىكى؟ نېمە قويۇپتۇ بۇلارغا؟ دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ھەر ئاينا ئۇلارنىڭكى بىلگۈچىراقدۇرمەن ئاللانى. ۋە ئۇلارنىڭكى قاتتىقراقدۇرمەن شۇ ئاللاغا قورقۇش جەھەتتە. قورقۇش جەھەتتە مەن ئۇلارنى بەك نېمە، مەن بەك قاتتىق، بەك قورقىمەن. مەن ئۇنداقچۇ قىلمايمەن. مەن رۇخسەت بەرسەم، ئۇلار نېمە قىلمايدىكەن، دەپ مۇشۇنداق دېگەنتى، دەيدۇ. مانا مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان ھەدىس. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى قىپتۇ. بۇ يەردە سەنەئە دەيدۇ. پەئەلە دېمەي، سەنەئە دېيىشى، پەئەلە ۋە سەنەئەنىڭكى ئوتتۇرىسىدا. سەنەئەنىڭ ئۆزى بىر نەرسە ناھايىتى ئىنچىكىلىكلەر قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى سەنەئە دەيدىكەن. سەنەئە دەيدىكەن. ئىنچىكىلىك، شۇ سانائەت دەيدىغۇ ئەمدى. سانائەت دېگەن ناھايىتى ئىنچىكىلىك بىلەن مېتىر، مىللىمېتىر دېگەندەك ياساپ، ئاشۇنداق قىلمىسا بولمايدۇ. پەئەلە دېگەن مۇتلەق بىر قىلدى. مەيلى قانداق قورقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قىلدى. شۇڭا سەنەئەنىڭكى ئۆزىنى ھايۋاناتقا ئىشلەتكىلى بولمايدىكەن ئەرەب تىلىدا. سەنەئەل ھىمارۇ پالان، يەنى ئېشەك ما ئىشنى سانائەتلەشتۈردى دەپ ئۇنى ئىشلەتمەيدىكەن. چۈنكى ھايۋان بىر ئىشنى قىلىشتا ئىنچىكە قىلالمايدۇ، ئۇنىڭ ئەقلى يوق. ئىنسانغىچۇ ئاندىن كېيىن ئىنساندا بار. ئىنساندا نورمال مۇنداق قولنىڭ ئۇچىدا قىلىپ قويۇش، رەسمىي ئۇنى 100% ئاشۇ ۋايىغا يەتكۈزۈپ، ئاشۇ دېگەن ئۆلچەم ئارقىلىق مۇشۇنداق يەتكۈزۈش، بۇ قابىلىيەتچۇ ئىنساندا بار. شۇڭا بۇنىچۇ ئۇ يەرگىچۇ ئىشلىتىلىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىسى پەرقچۇ شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىشنى قىلغانتى. ئۇ ئىش قاۋۇ دېسە، مانا ئالىملارنىڭكى دېيىشىچە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى روزا تۇتقان ۋاقتىمىزدا بۇرۇن، مانا ھېچقانداق ۋاقىت كېچىمۇ كۈن، كېچىسىمۇ ئەر-ئايال بىر يەرگە كېلىشكە بولمايتتى. ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشۈش ئارقىلىق ئاللا بۇنى ئەپۇ قىلىپ، مانا ئىختىيار قىلغان بولساڭ، بولساڭ بولىدۇ دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ روزىنىڭكى تۇتقان ۋاقتىدا كۈندۈزى روزىدارنىڭكى ئۆزى ئايالى بىلەن تەقبىل قىلىشنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم بولمايدىغان چېغى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا رۇخسەت بېرىپ، ئاللا ئانىڭغا رۇخسەت بەرگەندىن كېيىن، مۇشۇنداق ئىشنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدىكەن. بۇ قىلغاندىن كېيىن بەلكىم، ساھابىلەر مۇنداق بىر ئاڭلىغان بولۇشى مۇمكىن. مۇشۇنداق روزا تۇتۇپمۇ مۇشۇنداق ئىش قىلسا بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم دېگەن مەزمۇندا ھەدىسلىرى ھەم بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ گەپنى ئاڭلاپ، ئاپلا بۇ روزا تۇتۇپ، قانداق گەپ بۇ ئايال بىلەن تەقبىل قىلىپ، ئۇ يەر بىرىنى تۇتۇپ، ئۇنداق قىلسا بۇ قانداق بولىدۇ دېيىشىدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ ئۈچۈن قىلغانتى دەيدۇ، ئۆزىنىڭ ئايالى بىلەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى رۇخسەت بېرىپ قىلساڭ بولىدۇ. شۇ ئىش بولۇپ قالمىسا، روزىنى بۇزىدىغان، مانا روزىنىڭ رۇكنى بار. ئۇ رۇكنى قاۋۇ، يېمەسلىك، ئىچمەسلىك، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمەسلىك، يەنە بىرسى نېمە؟ نىيەت. تۆت دانە ئاساس بىلىنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر شۇ ئىشنى قىلىپ قالماي، ئۆزۈڭ نەپسىگە ئىگە بولغاندەك دەرىجىدە بولۇپ، مۇشۇنداق تەقبىل قىلىشىپ، بىر يېتىشىپ، مۇشۇنداق قىلساڭلىچۇ بولىدۇ، دەپ رۇخسەت بەرگەن دەيدۇ. رۇخسەت بەرگەندىن كېيىن، مانا رۇخسەت بەرگەن ئىش مۇشۇ دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ھېلىقى سەپەردە روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھېلىقى سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە روزا تۇتمىسا بولىدۇ، بۇ رۇخسەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى روزا تۇتمىساڭمۇ بولىدۇ، بۇ رۇخسەت دېسە، ئۇلار قوپۇپ، ۋاي ياق، بۇ بىز نېمە ئۈچۈن تۇتمايدىكەنمىز، ئۇ دېگەن توغرا ئەمەس، دېيىلىكتىكەن. ئۆلىمالار مۇشۇنداق دەيدۇ، نېمە ئىشتى بۇ دەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىشنى قىلىشتىن بىر قوم تەنەززەھە يەتەنەززەھۇ نەزھەت دەيدۇ، ئەسلى ھېلىقى ئۆزىنى مۇنداق راھەتلەندۈرۈپ، مۇنداق بىر قىلىدىغان ئىشنىڭكى ئۆزىنى نەزھى. بۇ يەردە ئەمدى ئەن كەلگەن بولغاندىن كېيىن ئۆزىنى شۇ ئىشنى قىلىشتىن ئۆزىنى ساقلاش. يەنى قىلغىلى بولمايدۇ دېگەن گەپ تەنەززەھە تەپەئەلە بابىدىن. ئاندىن كېيىن بۇ قوم بۇ ئىشنى قىلىشتىن ئۆزىنى تۇتۇۋالدى. ئۆزىنى ناھايىتى ئالىي ساناپ، ۋاي ياقاۋ، بىز بولمايدۇ، روزا تۇتساق، ئۇ سەپەر قىلسام روزا تۇتساق نېمە بوپتىكەن؟ ئۇ بولمايدۇ، روزا تۇتماي دېگەن گەپ. ئۇ تەقبىل قىلساقمۇ بولمايدۇ، روزا تۇتقاندىن كېيىن ئۆزىمىزنىڭ نەپسىنى مانا رەسمىي ئۇ چېنىقتۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە روزا تۇتۇپ تەقبىل قىلىشىپ ئايال بىلەن بىردە گەپ قىلسا قانداق بولىدۇ، ئىش بولمىسىمۇ؟ ئۇ قانداق گەپ ئۇ؟ دەپ مۇشۇنداقچۇ قىلىشتى. مانا بۇ گەپنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەتتى ئەمدى. شۇ جەمئىيەتتە ئەمدى شۇ گەپ يېتىدۇ. يەتكەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئادىتىدە ئاشۇنداق مۇھىم بىر ئىش بولغان بولسا، مانا خەقنى كىچىرىپ، «ئەسسالاتۇ جامىئەتۇن» دەپ ئاشۇ بىلالنى، بىلال ھەبىشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا قىچىرتتى، دە دەيتتى، شۇنىڭ بىلەن قىچىرتتى، بۇ ئادەمنى كەلتى ياكى نامازدىن كېيىن مۇشۇنداق خۇتبە ئوقۇپ، مۇھىم ئىش بولغان بولسا، مانا مۇشۇنداق تەلىم بەردى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، «ما بالۇ ئەقۋام.» بۇ يەردە بال دېگەن ئەمدى ئۆزى ئەسلى قەلب مەنىسىدە، ئەمدى ھال مەنىسىدىن كېلىدۇ. بۇ ھېلىقى نېمە بىر مۇنچە قەۋمنىڭكى ئەھۋالىكى، ئۇلار ئۆزىنى مانا پاك تۇتىدۇ. نېمە قىلىشتىن؟ بىر شەيئىنى قىلىشتىن. ھېلىقى شەيئىنى قىلىشتىن. مەن رۇخسەت بەرگەن ھېلىقى شەيئىنى قىلىشتىنكى مەن ئۇنىچۇ قىلىمەن. مەن پەيغەمبەر تولۇقى مەن قىلغان ئىشنى مەن بىر مۇنچە قوپۇپ، قوم قوپۇپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئۆزىنى پاكىز تۇتۇپ، «ۋاي ياق، مەن قىلساق بولمايدۇ» دەپ دەيدىغان كىشىنىڭكى ئەھۋالى نېمە بۇ؟ نېمە ئۈچۈن ئۇ ئۇنداق قىلىدۇ؟ قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن ھەر ئاينى ئۇلارنىڭكى ئاللادىن، ئاللانى مەن ئۇلاردىن بەكرەك بىلىمەن. ئاللانى بەكرەك بىلگەندىن كېيىن، ئاللا نېمىنى رۇخسەت قىلدى، نېمىنى قىلسا رازى بولىدۇ، نېمىنى قىلسا ئاچچىقى كېلىدۇ، مانا نېمىنى قىلسا ئاز دوزاخقا كىرىپ قالىدۇ، نېمىنى قىلسا جەننەتكە كىرىدۇ، مەن ئۇنىچۇ مەن بەك بىلىمەن. مەن بىلىپ تۇرۇقۇن ئاش ئىشنى قىلسام، ھەققاسىڭىز نېمە ئۈچۈن ئۇنى قىلمايسىز؟ ھە؟ پەيغەمبەر ئۇنداق قىلغان بىلەن، ياق، بىز دېگەن ئۇ ئىشنى قىلساق بولمايدۇ، توغرا ئەمەس، دېيىش. ۋاي مەن ئۇلارنىڭكى مانا ئاللادىن قورقۇش جەھەتتە مەن بەك قاتتىقچۇ قورقىمەن. مەن قىلمىسام بولدى، مەن رۇخسەت بەرگەن يەرنىڭ ئۆزى سىز بىلەلامسىز ئاللانىڭ قانداق ئىكەنلىكىنى؟ بۇ توغرىمۇ دېدى. يەنى سۈننەتكە ئېسىلىش مانا مۇشۇ. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا نېمە دېگەن بولسا، ئامال بار، شۇنى ئەينەن قىلىشىمىز كېرەك. مانا بۇ. ئۇنى ئۆزىمىزنىڭكى تەپەككۇر، ھېسسىيات، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىمىزنىڭكى مۇنداق بىر خۇشاللىق تۇتۇپ كەتكەن ۋاقىتتا، ھو دەپ قىلىش ئەمەس. بۇ دىن ئەمەس. ھېسسىياتقا تايىنىپ قىلغان ئىش ھەرىكەتنىڭكى ئۆزى دىن بولمايدۇ. دىنىمىز ھېسسىياتنى ئىدارە قىلىدۇ ھەم ئەقىل تەپەككۇرنى ئىدارە قىلىپ، شۇ ئەقىل تەپەككۇرمۇ، ئەقىلمۇ، پىكىرمۇ شۇ دىننىڭ سايىسىنى تەھتىدە پىكىر قىلالايدۇ. پىكىرنى ئاپىرىپ، ئەقىلنى ئاپىرىپ دىننىڭ ئۈستىگە قىلمايدۇ. ئاندىن كېيىن شۇنداق قىلسىڭىز، ئاندىن كېيىن بۇ دىن بولىدۇ. ھېسسىياتقا تۇتۇپ كېتىپ بىر زامانلاردا ئېشەكنىڭ نېمىسىدەك، مۇشۇنداق قىلىپ، يەنە ھو دەپ كېتىپ، ئارقىدىن بىرلەر يوقاپ كېتىپ، ئۇنداق قىلسا بۇ دىن ئەمەس. بۇ ئاللا ياخشى كۆرمەيدۇ، بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بار، كېلىدۇ كېيىن. ئۇ دىن ئەمەس. بۇ دىنىمىز، بۇ ئىلىمنىڭ ئۈستىگە قۇرۇلغان دىن. ئىلىمنى ئوقۇش، مەن تۆۋەندە كېلىدۇ، كىتابۇل ئىلمى، بۇ بەك مۇھىم. ھەر نەرسىنى ئۆز جايىدا بىلىپ تۇرۇپ ئەمەل قىلىش، ئوقۇپ تۇرۇپ ئەمەل قىلىش، بۇ ھەقىقىي نېمە؟ ئۇ دىن. ھېسسىيات تۇتۇپ كېتىپ، ۋارقىراپ، جارقىراپ، ۋايىزلىق قىلىپ، ئاشۇ نېمە قىلسا، ئۇنىڭغىمۇ ھېسسىيات تۇتۇپ كېتىپ، ئۇنداق قىلىش، بۇ دىن ئەمەس. بۇ ئىنساننى ئازدۇرۇۋاتىدۇ، ۋەيران قىلىۋاتىدۇ. بۇ خاتا. ئەمدى بۇ يەردە، ئەمما گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇقىرىدىمۇ دەيدۇ، ۋاللاھى ئىننى لە ئەخشاكۇم، ئەمما ۋاللاھى. بۇ يەردە بىر گەپ بار ئەرەبلەرنىڭكى. ئۆزىنىڭكى گېپىنىڭكى مۇھىم ئىكەنلىكىنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن ئۇنىڭ ئىچىدە دېيىلىدىغان بىر قانچە ھەرپلەر بار. تەكىت. ئاشۇ مەزمۇننى كۈچلەندۈرىدىغان تەكىت دەيمىز. مەسىلەن، ئەما دېگەن ھۇرۇپ تەنۋىنى بىر تەكىت. ئۇنىڭدىن كېيىن ۋاللاھى دېگەن قەسەممۇ بىر تەكىت، زادى قەسەمنىڭكى ئۆزى تەكىت بىلدۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىننى، ھۇرۇپ مۇشەببەھەتى بولۇپ پېئىل، ئۇمۇ بىر تەكىت، جۈملىنى كۈچلەندۈرىدۇ يەنە. ئۈچ. ئۇنىڭدىن كېيىن جۈملە ئىسمىيە. جۈملە تۆت دانە تەكىتنى كەلتۈردى. ناھايىتى بەك مۇھىم. ما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ پەۋاللاھى دەپ بۇ يەردە قەسەمنى كەلتۈردى، ئەمما ھۇرۇپ تەنۋىننى كەلتۈرمىگەن بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئىننى ھۇرۇپ مۇشەببەھەتى پېئىلنى، بۇنى كەلتۈردى، ئۇنىڭدىن كېيىن جۈملە ئىسمىيە بولدى، ئۈچ دانە تەكىت. يەنى دېمەكچى بولغان گەپنىڭكى ئۆزى. مانا بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەندىكى ئۆزى ناھايىتى كۈچلۈك، ناھايىتى دىققەت قىلىپ، بەك مۇھىم گەپ دېگەن گەپ ئەمدى. وعن رافع بن خديج رضي الله تعالى عنه قال، قدم نبي الله صلى الله عليه وسلم المدينة وهم يؤبرون النخل فقال: ما تصنعون؟ قالوا: كنا نصنعه. قال: لعلكم لو لم تفعلوا كان خيرا. فتركوه فنقصت. قال: فذكروا ذلك له. فقال: إنما أنا بشر، إذا أمرتكم بشيء من أمر دينكم فخذوا منه، وإذا أمرتكم بشيء من رأيي فإنما أنا بشر. رواه مسلم. رافع ئىبن خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى بۇ رافىئ، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەن ئىدى. ۋاھالۇكى بۇ مەدىنە خەلقى مانا خورمىنى چاڭلاشتۇراتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما تصنعون؟ قارىغان چاغدىكى ئۆزىدە بۇ ئەتىياز ۋاقتى ئەمدى. نېمە قىلىۋاتىسىلەر؟ قاراپ باقسا، ھەممە دېھقانلارنىڭكى ئۆزى، يەنى خورمىنىڭكى ئەركىكىنى چىشىغا مۇشۇنداق نېمە قىلىپ، مۇشۇنداق چاڭلاشتۇرۇپ، مۇشۇنداقچۇ ئىشنىچۇ قىلغان. بۇ يەنە دەيمىز. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، بېرىتتۇق بىز قىلىۋاتتۇق بۇ ئىشنى، بۇرۇن تارتىپ قىلىۋاتتۇق. بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز بۇ. دېھقانلارنىڭكى، خورما بار كىشىلەرنىڭكى ياخشى بولسۇن دەپ دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئەللەكۇم. كاشكى سىلەر، مانا، ئەگەر قىلمىغان بولساڭلار، بۇ ئىشنى ھەر ئاينا بولۇتى بۇ قىلماسلىق ياخشى بولۇتى. بۇ ئىشنى چۇ قىلماڭلار دېدى. قىلمىغان بولساڭ ياخشى بولۇتى دېدى. دېگەندىن كېيىن ئەنە شۇنىڭ بىلەن ئۇنى تەرك ئەتتى بۇلار بۇ تەبىر ئىشىنى، چاڭلاشتۇرۇش ئىشىنىڭكى ئۆزىنى. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ياز بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ خورما كېمىيىپ كەتتى. چىقمىدى. يەنى چاڭلاشتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ئوبدان، سەرخىل، كۆپ مۇشۇنداق نېمە بەردى، مېۋە بەردى، بۇ كېمىيىپ كەتتى. كېمىيىپ كەتكەندىن كېيىن دېدى بۇ رافىئ. ئۇنىڭدىن كېيىن دېدىلەر ئۇلار شۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. يا رەسۇلۇللا، سىز مۇشۇنداق دەپتۇ، ئۇنىڭدىن كېيىن بىز دېسەك، بۇ خورمىمىز كېمىيىپ كەتتى ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، گەپ شۇنىڭ شۇ ئەمەستۇر، يەنى مەن بىر ئىنسان، بەشەر. سىلەرگە ئوخشايدىغان تېرىسى بار، مەن تېرىسى كۆرۈنۈپ تۇرىدىغان، مەن ئىنسان بىر، مەن بىر ئادەم. قاچانكى بۇيرۇسام مەن سىلىنى بىر شەيئىگە، سىلىنىڭ دىنىڭنىڭ ئىشىدىن تۇتۇڭلار ئۇنى. مۇستەھكەم تۇتۇڭ، شۇ بويىچە قىلىڭلار. قاچانكى بۇيرۇسام مەن سىلىنى بىر شەيئىگە مېنىڭ رەئيىمدىن. مەن بىر ئىنسان بولغان، مەن پىكىر قىلالايمەن، مەن پەيغەمبەر. مېنىڭكى رەئيىمدىن بىر گەپ، بىر ئىشنى مۇشۇنداق سىلى بۇ مانا قىلىڭلار دەپ قالسام، گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇ چاغدا مەن بىر ئىنسان. ئىنسان بولغاندىكىن، ئۇنىڭ پىكرى بولغاندىكىن، ئۇنىڭغا ئەگەشسەڭ مەيلى، ئەگەشمىسەڭمۇچۇ مەيلى، ئۇ ئۆرپ-ئادەت قىلىۋاتقان ئىش بولغان بولسا، دېھقانچىلىق، چارۋىچىلىق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بويىچە قىلىڭلار، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى رافىئ خەدىج رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس ئىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەدىنىگە كېپتۇ. مەككىدىن ھىجرەت قىلىپ، مەدىنىگە ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا كېلىدۇ. شۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مەككە، مەدىنە خەلقى خورمىنى چاڭلاشتۇردى. مانا بۇ يەردە يۇئەببىرۇن، پەئەلە يۇپەئىلۇ بابىدىن دېسەكمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئەپئەلە يۇئبىرۇن ياكى يەئبىرۇن دەپ سۇلاسى مۇجەررەت، ئۇنى دېسەڭ بولىدۇ. بۇ يەردە تەبىر دېگەن نېمە؟ ھەممىمىز دېھقانچىلىق ياكى مۇشۇ دېھقانچىلىق قىلغان بولساق، ياكى بولمايدۇ، باغۋەنچىلىك قىلغان بولساق، بىز بۇنى نېمە قىلىمىز؟ بىلىمىز. بۇ يەردە ئەسلى خورمىنىڭكى ئۆزى، خورمىدا بىزنىڭ رايونلىرىمىزدا يوق. خورمىنىڭكى ئۆزىدە بۇ چاڭلاشتۇرمىسا مېۋە بولمايدىكەن. چۈنكى بەزى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە مانا خورمىنىڭكى ئۆزىنى ئادەم ئەلەيھىسسالامدىن ياراتقان، ھېلىقى بەدىنى ياراتقان، ئاشۇ ھېلىقى لايدىن ئېشىپ قالغان نېمىنى شۇنىڭدىن ياراتقان دېگەن بىر رىۋايەتلەرمۇ بار ئىكەن. ئەمدى بۇ خورمىنىڭكى ئۆزى ئىنسانغا ئوخشايدىكەن. ئاجايىپ بىر. ئىنسانغا ئوخشىغاندىكىن، بۇ خورمىنىڭكى ئۆزى بۇنىڭكى ئەركەك چىشىسى بولىدىكەن. ئەركەك چىشىسى بولغاندىكىن، شۇڭا بۇ ئەركەك ھېلىقى خورمىنىڭكى ھېلىقى بولغان، چېچەكلەپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنى ھېلىقى خورما بولغان خورمىنىڭكى ئىچىگە ئانى تەبىر قىلىپ، يەنى كىرگۈزۈپ، ئاشۇنداقچۇ ئۇلايدىكەن. يەنى چاتىدىكەن. چېتىپ قويسا، ئاندىن كېيىن بۇ خورما مېۋە بېرىدىكەن-دە ئەمدى. مېۋە بەرگەندىن كېيىن ئۇ خورما ناھايىتى ئوبدان مېۋە بېرىپ، ياخشى مېۋە بېرىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەت ئىكەن. بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ تەبىر. تەم ئەرەبچىدە. بىز ئۇنى چاڭلاشتۇردى دېگەن گەپ. بىزنىڭكى رايونلىرىمىزدا مانا باغۋەنچىلىك ئىشلارنىڭكى چاڭلاشتۇرۇش ئىشى پەقەت ئۇلاش. ئۇلاش بولىدۇ، ئەنە. بەلكىم شۇ ئۇلاشنىڭكى ئۆزى شۇمۇ ئەمدى تەبىر. ئانا ئاشتاق دەپتۇ ئەمدى خورمىزارلىق نېمىسى. شۇ ئۇلىغان ئىشكەن ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇلىمىسا دېگەندەك، مانا ئۆرۈك، شاپتۇل بىر نەرسە كېرەكنىكى ئۆزى. مانا ئوبدان مېۋە بەرمەيدۇ. بىز ئۇنى بىلىمىز. ھەممىمىز دېھقان، ھېلىقى باغۋەنچى مېۋە بولغاندىكىن، ئۇلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ مېۋىنىڭكى ئۆزى ناھايىتى ئوبدان شاپتۇل، ئۆرۈك ئاشتاق بولىدۇ. بولمىسا، ئۇلىمىغان شاپتۇل، ئۇلىمىغان ئۆرۈك يەسەك، ئۇ چاغدا بىر ئاچچىق، ئۇ بولمايدۇ، بەزى يوق، بەزى يوق. قالغان ئۆرۈكلەرمۇ ھازىر ھەممىسى ئاشتاق بولۇپ كەتتى ھازىر. ئاساسەن باغۋەنچىلىكنىڭكى نېمىسىدە مېۋە ئاشتاق بولۇپ كەتتى. ئەمدى بۇلار ئەمدى شۇ مەدىنەم، ئەمدى بۇ ئاساسەن مەدىنەم خەلقى، بىرسى دېھقان، يەنە بىرسى ئاساسەن مۇشۇ نېمىكەن، مۇشۇ باغۋەنچى. چۈنكى مەدىنەمنىڭ ھاۋاسى بۇنىڭغا نېمە قىلىدۇ، ماسلىشىدۇ. ھەم دېھقانچىلىقمۇ باركەن، ئەمما مەككىنىڭكى ئۇ رايوندىكى كىشىلەرنىڭكى كۆپىنچىسى بۇ يەردە تىجارەتچى. ياكى بولمايدۇ، ئۇلار چارۋىچى. چۈنكى مەككىنىڭكى رايونىنىڭكى ھاۋاسى بەك ئىسسىق بولغاندىكىن، ئۇ يەردە بىر نەرسە ئاساسەن ئۆسمەيدۇ. شۇڭا تۆگە باقىدۇ، تۆگىدىن باشقا قويمۇ ناھايىتى ئاز. قويمۇ باقىدۇ، ئىسسىق يەردە نېمە قىلىپ بولالماي. بۇ ئىشنى قىلىدىكەن. ئۇنىڭدىكى تىجارەتچى. شۇڭا لىئىلاپى قۇرەيشىندىكى ئاشۇ سۈرىنىڭ چۈشۈش سەۋەبچى شۇ ئەمدى. چۈنكى ئۇ مەككە خەلقى ئۇ يەردە نېمە ئىدى؟ ئۇ تىجارەتچىلەر ئىدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، كۇننا نەسنەئۇ. بىز بۇرۇن بۇنى قىلىتتۇق. مانا بۇرۇن تارتىپ، ئاتا-ئانىمىزدىن تارتىپ قىلىۋاتقان بىر ئىش، مۇشۇ چاڭلاشتۇرۇپ، مۇشۇنداق نېمە قىلمىساق، مۇشۇنداق ھېلىقى كۆچەت بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى مۇشۇنداق چاڭلاشتۇرمىساق، مۇشۇنداق ئۇلىمىساق بولمايدۇ. قىلىۋاتقان ئىش دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كاشكى سىلەر ئەگەر بۇ ئىشنى قىلمىساڭلار ياخشى بوپتىكەن. نېمىشقا ياخشى بوپتىكەن دەيدۇ؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ئاشۇ پىكرىگە ئاساسەن، بۇ ئاللا تائالا قانداق ياراتقان بولسا شۇنداق بولىدۇ، شۇ جەھەتتە مانا شۇنداق بولۇپ، مانا بۇ نەرسىنىڭ ئۆزىمۇ شۇنداق مېۋە بېرىدىغان نەرسە، ئۇنى باشقا نەرسە كىرگۈزمىسەكمۇ، مەسىلەن، شاپتالنى ياراتتى، شاپتال بولغاندا قانداق ئۇنى بىر نەرسە قوشۇپ، ئۇنى ئاپىرىپ ئۇلاپ ئۇنداق قىلمىسىمۇ بولىدۇ. مەسىلەن، ئالمىمۇ شۇ، ئۆرۈكمۇ شۇ، ياڭاقمۇ شۇ، ئانداق بولغاندىكىن مانا مۇشۇنداق بولىدۇ دېيىلىك ئەمدى. ئۆزىنىڭ پىكرى، ئاللا، ۋاللاھۇ ئەلەم. دېگەندىكىن ئۇلار بۇ ئىشنى تەرك ئەتتى، قىلمىدى. بۇ چاڭلاشتۇرۇش ھەم ئۇلاش ئىشىنى چوق قىلمىدى. قىلمىغاندىكىن شۇنىڭ بىلەن قاراپ باقسا، ئۇ يىلى مانا مول ھوسۇل يىغىدىغان چاغنىڭكى ئۆزىدە مېۋىسى كەملەپ كەتتى. ئاز. ئۆتكەن بۇ ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مېۋە دېگەن بىر 2 توننا مانچە كىلو بولسا، بۇ يىل ئۇنىڭ يېرىمدىن بىرى شۇنداق ناچار. يەنى كەملەپ كەتتى دېگەن گەپ، ۋەزنى جەھەتتە كەملەپ كەتتى، ھەم سۈپەت جەھەتتە نېمە قىلىپ كەتتى، كەملەپ كەتتى دېگەن گەپ ئەمدى. ئىككىلا تەرەپكە بارىدۇ ئەمدى. ئەمدى ئۇنى ئۇلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، چاڭلاشتۇرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇ قانداق بولغان گەپ، سۈپەت جەھەتتىمۇ ناھايىتى ياخشى بولىدىغان گەپ. ھەم ئۇنىڭكى سان جەھەتتىمۇ جىق بولىدىغان گەپ. ھازىرقى مېۋىچىلەرنىڭكى شۇغۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بۇ راپى. بۇ ئىشنى بۇ مەدىنەم دېھقان خەلقى، يەنى ئاشۇ باغۋەنچى خەلق بۇ ئىشنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن بىر بەشەر. ئەمدى بۇ يەردە ھەممە لۇغەت مەنىسى، ھەممىمىز بىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، گەپ شۇ ئەمەستۇر، مەن بىر بەشەر. بەشەر دېگىنىمىز، ئەسلى بەشەر ئىنسان. بۇ بەشەر دېگەن بۇ ئەسلىدە، يەنى، ئىسىم جىنس. ئىسىم جىنس بولۇپ ئىنسان دېگەن مەنىنىڭكى ئوخشايدۇ ئەمدى. بۇ يەردە بەشەر دېيىشى ئۆزى ئەسلى ما ئىنساننىڭكى ما تېرىسىنى بەشەر دەيدۇ. يەنى تېرىغا مەنسۇپ بولغان بىر مەخلۇق دېگەن مەنىدە بۇ ئەسلى ئىنسان دېگەن گەپ. مەن سىلىگە ئوخشايدىغان بىر بەشەر، بىر ئىنسان. سىلى قانداق بولساڭلار، مۇشۇنداق تېرىسى بار، گۆشى بار بىر ئىنسان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋوي، ئۇنداق، مۇنداق دېمەستىن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە چۈشەندۈرۈۋاتىدۇ. چۈشەندۈرۈپ دەيدىكى، سىلىنىڭكى دىنىي ئىشىڭلاردىن، بىرەر بىر نەرسىگە مەن سىلىگە بۇيرۇغان بولسام، سىلەر ئۇنى نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار. ما يەردە ئەمدى خۇزۇ بىھى دەيدۇ. ئەسلىدە ئەخەزە يەئخۇزۇ. مانا پەئەلە يەپئۇلۇ بابىدىن. بۇنىڭكى مەسدىرى قانداق كېلىشى كېرەك؟ ئۇخۇز. مەسىلەن، سەئەلە يەسئەلۇ، ئۇنىڭكى مەسدىرى قانداق كېلىشى كېرەك؟ ئىسئەل. بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق كېلىدۇ؟ سەل، خۇز دەپ كېلىدۇ. مەسىلەن، ئەمەرە يەئمۇرۇ مۇر، مۇرۇ ئەۋلادەكۇم، ئۇمۇرۇ دېيىش كېرەكتى. لېكىن ئەرەبلەرنىڭكى ئادىتىدە مەھمۇزۇل پا مۇشۇنداق كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مۇزارىسىنىڭكى ئەينى يەپئۇلۇ ياكى يەپئەلۇ بابىدا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى قانداق بولسا، بۇنىڭكى ھەممىسىنى چۈشۈرۈۋېتىپ، پەقەت ئىككى ھەرپتىن ئىبارەت بولغان ئاشۇنداق خۇز، سەل، مۇر دەيدىغان ئاشۇنداق بىر ئادەت بار. بۇ نېمە ئۇ؟ ئەرەبلەرنىڭكى ئۆزىنىڭكى بىر نېمە ئۇ ئادىتى ھەم سەرپنىڭكى نېمىسى ئۇ قائىدىسى. ئاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىڭلار؟ دىنىي جەھەتتە مەن ئۇنى مۇشۇنداق بىر نەرسە بۇيرۇغان بولسام قىلىڭلار. قاچانكى مېنىڭكى رەئيىمدىن، مەن دىنىي ۋەھىي ئەمەس، ئۆزۈمنىڭكى پىكرىي جەھەتتىن بىر نەرسە مەن بۇيرۇغان بولسام، سىلەر ئۇنى، مەنمۇ بىر بەشەر. ئۇ چاغدا ئۇنى قىلامسىلەر، قىلمامسىلەر، سىلەرنىڭ ئىشىڭلار. ئەمما دىنىي جەھەتتە قالغان ۋاقتىڭىزدا ۋەھىي كېلىدۇ، ئۇنى قىلمىساڭ بولمايدۇ. ئەمما دىنىيغا مەنسۇپ بولغان ئىش بولمىسا، دۇنياۋى ئىش بوپتۇ. دۇنياۋى ئىش قاۋۇن. مەسىلەن، لەغمەننى ئانداق ئېتىڭلار، لەغمەننى مۇنداق پولۇر ئېتىڭلار، پولۇنى مۇنداق ئېتىڭلار، ئانداق قىلىڭلار، دېھقانچىلىق، دۇنياۋى سەنئەت، يەنى ھۈنەر، سەنئەت ئىشلاردا، دېھقانچىلىق، چارۋىچىلىق، باغۋەنچىلىك، ئۇنىڭدىن باشقا تىجارەت، يەنى كەسپىي، مانا سانائەت، بىر نەرسە ئىشلەپ چىقىرىش دېگەن جەھەتنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ۋەھىي كەلمەيدۇ. چۈنكى بۇ ئىشنى قىلىشتا ئاللا تائالا ئىنسانلارغا ئەقىلنى بەرگەن. ئەقىلنى بەرگەندىن كېيىن ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق تەجرىبە بىلەن بۇنىچۇ ئۆزىچۇ بىلىدۇ. ئەمما دىنىي مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارغا بۇچۇ بېرىلمىگەن. ئۇنىڭغا ئاللا تائالا ئالاھىدە پەيغەمبەر ئەۋەتىپ، پەيغەمبەرنىڭكى ۋاسىتىسى بىلەن ئاندىن كېيىن بۇنىچۇ ئۇنى دەيدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ۋەھىي بولىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى پەقەت دۇنياۋى ئەمەس، ئۇخراۋى مەسىلىلەرگە ئالاقىدار بولغان شۇ نەرسىنى ئەۋەتىش. ئەمدى ئۇخراۋى مەسىلىلەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، دۇنيانىڭكى ھەر خىل نېمىسى بار. مانا ھەممە نەرسە مۇشۇ ئاخىرەتكە باغلىق. دۇنيانىڭكى سىياسەت، دۆلەت، خىلاپەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت، ھەممىسى مۇشۇ دۇنيادىكى ئاش ئاخىرەتكە مەنسۇپ بولغان نېمە ئىشلار. ئەمما ما يەردىكى ئۇششاق، يەنى تىجارەت، مۇشۇ دېھقانچىلىق، ما ئىشلارنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا ئىنسانلار ئۆزىنى بىلىپ كېتىدۇ. ئۇ پەيغەمبەر ئۇنى دەپ، ئۇنى يول كۆرسەتمىسىمۇ، ئۇنىچۇ بولىدۇ، ئۇ مۇھىمچۇ ئەمەس. بۇ تەرەپنى ئېزىپ كەتمەيدۇ ئىنسانلار. ئېزىپ كەتمەي ھازىر قانداق بولدى ئەنە؟ پەيغەمبەر يوق بولسىمۇ، ئاتېئىست، ئاشۇنداق بولسىمۇ، دۇنيانى مانا ئاشۇ ئىنسانلار سوراۋاتىدۇ. ئاشۇ ئىنسانلار سوراپ، ھۈنەر سەنئەتتە مانا ئاشۇ تەرەققىي قىلىپ، ھازىر دۇنيانى مەن باشقۇرىمەن، ئانى ئانداق قىلىۋاتىمەن دەپ، ئادەمنىڭ ئەقلى يەتمىگەن دەرىجىدە ئاشۇنداق بىر نەرسە ياساپ چىقىپ، ھازىر بولۇپمۇ مۇشۇ ھەربىي، مۇشۇ ئۇرۇش سانائىتىنىڭكى ئۆزىدە ئاجايىپ تەرەققىي قىلىپ كەتتى. بىز بۇنى بىلىۋاتىمىز. بۇنىڭغا مانا ئىنساننىڭ ئەقلى كېرەك. ئۇنىڭغا ئىلىم كېرەك. بۇ ئاللا مۇشۇنداق تاپشۇرۇپ بەردى. ئاللا مۇشۇ دۇنيادا سەن ئۆزۈڭنىڭ ئەقلى، تەپەككۇرى بىلەن، ئىلىم بىلەن، تەجرىبەڭ بىلەن سەن ئۆزۈڭ قىلساڭ بولىدۇ. كىم قىلسا شۇنىڭكى دېدى. ئەمما شۇنىڭكى بەزى ئۇسۇللىرىنى، توغرا خاتا بولغان، بولمايدىغان تەرىپىنى پەيغەمبەر دەيدۇ زادى ئۇنى. ئۇ قۇرئاندا، ھەدىستە، نېمىدە، ئىسلام دىنىمىزدە بولىدۇ. مەسىلەن، ھارام خەقنىڭكى ھەققىنى يېۋېلىش، زۇلۇم قىلىش ۋە ھاكازا. ئەمما بۇ دىنىي مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا ئاللانىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ۋەھىي بولىدۇ. ئۇ ۋەھىينى قەتئىي قىلمىساقچۇ بولمايدۇ. يەنى دېمەك، بۇ يەردە نېمە دەيدۇ؟ بۇ يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر پەيغەمبەر، بىر ئەرەب. ئۇ ئەرەب مىللىتى بولغاندىكىن شۇ 1400 يىلنىڭكى ئالدىدا بىر ئىجتىمائىي بىر نېمە بار، جەمئىيەت بار. مانا ئۇنىڭكى يېمەك ئىچمىسى بار، كىيىدىغان كىيىم-كېچەكلىرى بار. ئۇنىڭكى يېتىپ قوپۇش ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر قانداق ئىشلىرىنىڭكى ئۆزىنىڭكى ئىنسانلىق بولۇش سۈپىتى بىلەن قىلىدىغان بىر ئىشلىرى بار. ھەم ئەرەب مىللىتىگە مەنسۇپ بولغان بىر خىل قىلىدىغان ئىشلىرى بار. 1400 يىلنىڭكى ئالدىدىكى جەمئىيەتتە قىلىدىغان بىر خىل ئىشلىرى بار. بۇ ئىنسانلىق نېمىسى ئۇ؟ ئۇ نېمىسى؟ ئەمدى بۇنى بۇ بىر نېمە؟ ئۇنى شۇ پېتىم قىلساق بولىدۇ دېمەيمىز. ئەمما ئۇنىڭدىن باشقىسى نېمە بولغان بولىدۇ؟ ئاساس، ئۇ ۋەھىي بولغان بولىدۇ. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ چاغنىڭكى ئۆزىدە، ئەنە، ئىدام دېگەن يېمەكنى يەيتتى. ئەنە، بىزچۇ ئۇنى يېمەيمىز. بىز تۆگە مىنىتى، تۆگە مىنمەيمىز. نېمىشقا؟ بىزنىڭ ئۆرپ-ئادەتتە ئۇ يوق. بىز لەغمەن يەيمىز، پولو يەيمىز، ئانى قىلىمىز. مەسىلەن، بۇ. شۇڭا ئەگەر ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كىيىم كىيىپتىكەن، مۇشۇنداق يەپتىكەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ناھايىتى ياخشى ئىش. لېكىن مۇكەللەپ ئەمەس. لېكىن مۇكەللەپ. مۇشۇ ئىككىسىگە ناھايىتى ئېنىق ئايرىۋېلىش كېرەك. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر پەيغەمبەر، دىنىي تەرەپتىن بولغان پەيغەمبەر. ئەمما ئۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇ ئىنسانلىق يەنە بىر تەرىپى بار. ئىنسانلىق بۇ تەرىپى قاۋۇ، ئۇ ئادەم شۇ يەردە بىر يەرلىك بولىدۇ، بىر مىللەت بولىدۇ. مانا بىر مىللەت بولغاندىن كېيىن ئۇ يەردە بىر ئىجتىمائىي مۇناسىۋەت، شۇ مىللەتكە ئاساسەن بىر خىل ئۆرپ-ئادەت بولىدۇ. بۇ ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ شەخسىي ئىشى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇنى كۆچۈرۈپ ئاپىرىپ، كىيىم-كېچەك ۋە ھاكازا جەھەتتە ئۇنداق قىلساقچۇ، ئۇمۇ بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا يەر شارىنىڭكى ئۈستىدە نەچچە مىللەتنى مىللەت قىلىپ نېمە قىلغان؟ ياراتقان. شۇنداقمۇ ئايەتچۇ بار. شۇ مىللەت ئۆزىنىڭكى كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، يۈرۈش-تۇرۇش ۋە ھاكازا جەھەتتە ئايرىلىپ تۇرىدۇ. بۇنى ئاپىرىپ، ئۇنى ئاپىرىپ، ئۇنداق نېمە قىلىشچۇ يوق. بۇنى ناھايىتى مۇھىم بىر مەسىلە. بۇنى شۇ چۈشىنىۋېلىشىمىز كېرەك. وعن أبي موسى رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما مثلي ومثل ما بعثني الله به كمثل رجل أتى قوما فقال: يا قوم، إني رأيت الجيش بعيني، وإني أنا النذير العريان، فالنجاء النجاء، فأطاعه طائفة من قومه فأدلجوا، فانطلقوا على مهلهم، مهلهم ياكى مهلهم، فنجوا، وكذبت طائفة منهم فأصبحوا مكانهم، فاستتبعهم الجيش فأهلكهم فاجتاحهم، فذلك مثل من أطاعني فاتبع ما جئت به، ومثل من عصاني وكذب ما جئت به من الحق، متفق عليه. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، گەپ شۇنىڭدا ئەمەس، ئۆزىگە ئەمەستۇر. مېنىڭكى مەسىلىم ۋە بىر نەرسىنىڭكى مەسىلىكى ئېبەردى مېنى ئاللا تائالا شۇ نەرسە بىلەن بىر كىشىنىڭكى مەسىلىگە ئوخشاشتۇركى، كەلدى ئۇ كىشى بىر قومغا. قومغا كېلىپ دېدىكى، ھەي قوم، جەزمەن مەن كۆردۈم مەن ئەسكەرنى مېنىڭ كۆزۈم بىلەن. ۋە جەزمەن مەن بولسام، مەن نەزىرۇل ئۇرياندۇرمەن. يەنى مەن ئاگاھلاندۇرغۇچى ۋە كىيىمنى مېنى سېپ تۇتۇۋالغان بولسا، ئۇ كىيىمنى مەن ئۆزۈم يالىڭاچ قىلىپ، كىيىم ئارقىلىق ئۇقتۇرغۇچى، ئاگاھلاندۇرغۇچىدۇرمەن. ئۇنداق بولغاندىكىن سىلەر، ۋاي پەننەجا نەجا، ئۇنداق بولغان ئالدىراڭلار قۇتۇلۇپ كېتىشكە. ۋاي قۇتۇلۇپ كېتىش، ئالدىراڭلار قۇتۇلۇپ كېتىش، دۈشمەن كەلگىلىۋاتىدۇ، دېدى. ئاندىن كېيىن ئۇنىڭغا ئۆزىنىڭكى قومىدىن بىر تائىپە بويسۇندى. ۋاي راست دەيدۇ، ۋاي شۇ قۇتۇلۇپ كېتىشىمىز كېرەك دەپ ئاشۇ قىلدى. ئۇنىڭدىن كېيىن كېچىلەپ ماڭىدۇ ئۇلار. ماڭغاندىن كېيىن ئۇلار ماڭىدۇ، ئۇلار ئۆزىنىڭكى راھىتىگە بىنائەن. يەنى ئارام خۇدا ماڭىدۇ. قورقۇپ، ۋاۋ جار-جۇر، ۋاۋ جۇر-جۇر ئەمەس. بۇرۇن تەييارلىق مېڭىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن قۇتۇلۇپ قالدىلار ئۇلار. ۋە يالغان دەيدۇ يەنە بىر تائىپە ئۇلاردىن. ئۇنىڭدىن كېيىن ئۆرۈلىدۇ، ئۇلار ئالىنىڭكى ئورنىغا نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆرۈلۈپ قالىدۇ. يەنى ئاشۇنىڭ ئورنىغا چۈشۈپ قالىدۇ. چۈشۈپ قېلىپ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەتىگەندە ئۇلارغا ئەسكەر تۇيۇقسىز باستۇرۇپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئەسكەر ئۇلارنى يوق قىلىدۇ ۋە تۈپ يىلتىزىدىن ئۇلارنى يوق قىلىدۇ، يوق قىلىدۇ. مانا مۇشۇ بىر نېمەسىنىڭكى مەسىلىدۇركى، ئۇ كىشى ماڭا بويسۇندى، بويسۇنغاندىن كېيىن ئەگەشتى. ئۇ كىشى مەن ئېلىپ كەلگەن نەرسىگە ۋە بىر كىشىنىڭكى مەسىلىگە، مەسىلىدۇركى، ئاسىي بولدى ئۇ كىشى ماڭا ۋە يالغان دېدى ئۇ كىشى، ئانداق بىر نېمەسى ئېلىپ كەلدى مەن ئۇ نەرسە، ئۇ نەرسە نېمە دېدى؟ ھەق دېدى. مانا مۇشۇ مەسىلىگە نېمە قىلىدۇ ھازىر مېنىڭ تۈپ ئەھۋالىم؟ مانا بۇ ئىنسانلار بىلەن مېنىڭ تۈپ ئەھۋالىم مۇشۇنىڭغىچۇ ئوخشايدۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىپتۇ. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بۇ مەسەل ئۆتۈپ كەتكەنتى. چۈنكى بۇ مەسەل، بۇ ئىنسانلارنىڭكى بۇ ئەسلىدە مەسەل قىلىنغان نەرسىنىڭكى ئۆزى، بۇ يەردە مەنىۋى بىر نەرسە. مەنىۋى بىر نەرسىنىڭكى ئۆزىدە بۇ مەخسۇس بىر نەرسىگە ئوخشىتىش ئارقىلىق بۇنى ئىنسانلارغا نېمە قىلىدۇ، ئۇنى چۈشەندۈرىدۇ، ئۇنى ئۇقتۇرىدۇ. بۇ پۈتۈن مىللەتتىچۇ بار، بىزنىڭ ئۇيغۇر مىللىتىدىمۇچۇ بۇ بار. ئەمدى مەسەل دېگەن شۇ. ئەمدى مەسەلنى ھەم تۈنۈگۈنمۇ دېدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. مېنىڭكى مەسىلەم، مېنىڭ مەسىلەم ۋە مېنى ئاللا تائالا ئەۋەتكەن نەرسىنىڭكى مەسىلى نېمىگە ئوخشايدۇ؟ يەنى مېنىڭكى رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ئىش بىلەن مانا سىلىنىڭكى ئوتتۇراڭدىكى، ئىككىمىزنىڭ ئوتتۇرىدىكى بۇ مەسەل نېمىگە ئوخشايدۇ دېسە، يەنى مەن بىلەن مېنىڭ رىسالەت نېمىگە ئوخشايدۇ دېسە، بىر كىشىنىڭكى بىر قومغا كەلگەن ئومۇمىي ئەھۋال ئوخشايدۇ. بۇ يەردە يەنە بىر كىشى دېگەن كىشىگە ئوخشاتمايدۇ. ما يەردە بۇ مۇتەئەددىد دەيمىزغۇ، ھېلىقى ئىلىم باياننىڭكى ئۆزىدە مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھىنىڭكى ئۆزى مانا مۇرەككەپ بولىدۇ، مۇپرەت بولىدۇ، مۇتەئەددىد بولىدۇ دەپ. بۇ يەردە مۇتەئەددىد، مانا مۇشەببەھمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇمۇ مۇتەئەددىد، نېمە ئۇ مۇتەئەددىد، يەنە بىر قانچە. ۋە مۇشەببەھ بىھى بولغان ھېلىقى مەسەل بولغان ھېلىقى ئىشلارنىڭكى ئۆزىمۇ بىر قانچە. بىر قانچىنىڭ ئىچىدىن، ئۇنىڭ ئىچىدىن ۋەجھى شەبەھنى ئومۇميۈزلۈك نېمە قىلىمىز؟ تارتىپ ئەچىقىمىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ھە، دەيدىغان بولىدۇ، بۇ نېمە ئۇ؟ بۇ شەبەھ، يەنى بۇ، يەنى مەسەل. بۇ يەردە مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئوخشىتىمىز. ئەينى بىر كىشى بىر كىشىگە ئەمەس. مانا بىر قومغا كەلگەن بىر كىشىگە ئوخشايدۇ. كېلىپ دەيدىكى ئۇ كىشى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قومغا كەلگەن كىشىگە ئوخشايدۇ دەپ قويساق، مۇپرەت بولۇپ قالىدۇ. ئۇنىڭ مەزمۇنى چىقمايدۇ. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەرلىك، رىسالەت، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىۋاتقان، ئېيتىۋاتقان مۇشۇ ئىشلارنىڭ ئومۇمىسىنى ئاندىن كېيىن، يەنى مۇشۇ ھالەتتىكى كىشىگىچە ئوخشىتىمىز. يەنى مۇشۇ ھالەتكە ئوخشىتىمىز. يەنى. شۇڭا كېلىپ ئۇ ئادەم، ھەي قوم، ئۇ دەيدىكى، مەن ئەسكەرنى مېنىڭ ئەينى، ئەين، ئەين دېگەن كۆزۈم. يەنى ئەين دەپ كەلسە مېنى، جەزمەن مەن كۆردۈم ئەسكەرنى مېنىڭكى ئەينىم بىلەن. ئەين دېگەن كۆز يەنى. مېنىڭكى كۆزۈم بىلەن ئەينەن مۇشۇنداق كۆردۈم دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىلىرىدا ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق بىر پادىشاھلىق ئاساسىي جەھەتتە بولۇپ باقمىغان. ئۇ ئەتراپتا بولغانتى. ئۇ يەردە بولغان قەبىلە. ئۇ يەردە كىمنىڭ كۈچى، قايسى قەبىلىنىڭكى كۈچى كۈچلۈك بولسا، ئۇ باستۇرۇپ ئاپىرىپ، ئۇ يەنە بىر قەبىلىنى ئۇ يەردە ئۇ بېسىپ، ئۇ يەردىكى ئەرلىرىنى ئۆلتۈرۈپ، كىچىك بالىلىرىنى قۇل قىلىپ، خوتۇنلىرىنى قۇل قىلىپ، ئەسىر قىلىپ، مال-مۈلكىنى ھەممىنى مۇسادىرە قىلىدىغان مۇشۇنداق بەشبەشتاقلىق، مانا شۇ كىمنىڭ كۈچى يەتسە، شۇ قىلىدىغان بىر ھالەت ئىدى. شۇنداق بىر جەمئىيەت ئىدى. ھېچقانداق ئىش خاتىرجەم ئەمەس. ھېلى ئانى تۇتۇپ كېتىپ بارغان، ھېلى ما قەبىلە ئانى ئۆلتۈرۈۋاتقان، ھېلى مانى قىزىنى بۇلاپ كېتىپ بارغان، خوتۇنىنى ئېلىپ كېتىپ بارغان، مۇشۇنداق بىر جەمئىيەت ياشايتتى ئۇلار. ھايۋان. يەنى ھازىرقى مۇشۇ ھايۋاناتلار دۇنياسىدىكى ئاشۇ ھايۋانغا ئوخشايدىغان بىر خەلقتى. يەنى ئۇنىڭدىن باشقا، باشقا دۇنيانىڭ ئىشىمۇ شۇتى، ھازىرقى دۇنيامۇ ھازىرمۇ شۇ. بىزنىڭكى ھازىر جەمئىيىتى ھايۋاناتلار دۇنياسىغا ئوخشايدۇ. كىمنىڭكى ھازىر كۈچى زور بولسا، ئۇنى ئاپىرىپ يەپ، چىشلەپ، ئۇرۇپ، ئۇشۇ ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىدۇ. ھازىر دۇنيا شۇ. ئىنسانلار ئۆز-ئۆزىنى ئالداپ، ۋاي، مەن دۆلەت قۇردۇق، ئىنسانلار ھەققىنى قوغدايمىز، ئانداق دېگەن بىلەن ئۇ ئاقمايدۇ ئۇ. شۇڭا ئىسلام دىن رەسمىي ما ھاكىمىيەت ئورنىغا چىقمىسا بولمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادىمىز بار، شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. بىزنىڭ غايىمىز شۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ قەبىلە ياكى ئاشۇنداق بىر ھارىس، ئاشۇنداق بىر ئادەمنى قىلىپ قويىدىكەن، داۋاملىق باستۇرۇپ كېلىدىغان ھالەت بولغاندا كېلىپ قالسا خەۋەر قىل دەپ. ياكى بولمايدۇ، ئاشۇنداق بىر مال باققان ئادەمنى كۆرۈپ قالىدىكەن. چۈنكى تاغلىق رايون يا ئۇ يەرنىڭكى ئۆزى. بىر تاغنىڭ ئارىسىغا كەلگەندە، يا باستۇرۇپ كەلگەن دەپ ئاشۇنداق قىلىدىغان گەپ. مەن كۆزى بىلەن كۆردۈم بۇ ئادەمنىڭ ئۆزى. ۋە مەن بولسام نەزىرۇن ئۇرياندۇرمەن. بىر ئاگاھلاندۇرغۇچى، يالىڭاچ بولغان ئاگاھلاندۇرغۇچى بولدۇرمەن دەيدۇ. بۇ يەردە نەزىرۇن ئۇريان دېگەن ھەم ئۇنىڭكى بىر مەسەل دەيدۇ. نېمىشقا دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئاشۇنداق ھېلىقى بىر باستۇرۇپ كەلگەن بىر قەبىلىنىڭ ئادەمنى كۆرگەن بولسا، ھېلىقى ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى كىيىمىنى سەپلا، ئاۋازىنى چىقىرالمىسا، كىيىمىنى كۆتۈرۈپلا مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ ئىشارەت قىلىپ قويىدىكەن. ئىشارەت قىلغاندىن كېيىن، ئادەم كۆرگەندىن كېيىن دەرھاللىق ئۇنىڭغا ئۆزى مۇداپىئەگە ئالىدىكەن. بۇ بىر نېمە دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ھېلىقى ئادەمنىڭكى، ھېلىقى ئەسكەرنىڭ ئۆزى ئادەم تۇتۇۋالغان ۋاقتىدا كىيىمىنى سالدۇرۇپلا قىپيالىڭاچ قىلىپ قويىدىغان گەپكەن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئايادا ھېلىقى ئەسكەرلەرنىڭكى ئۆزى تۇتۇۋېلىپ، باغلاپ قويىدىكەن. باغلاپ قويغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئا ئادەم كىيىمىنى ھەممىنى سېلىپ قىپيالىڭاچ قىلىپ قاچىپ كېتىدىكەن. قاچىپ كەتكەندىن كېيىن، ئا يەرگە بېرىپ، ئاندىن كېيىن بۇ گەپنى دەيدىكەن. يالىڭاچ. شۇڭا نەزىرۇل ئۇريان دەيدىغان بىر تەمسىل ئۇ چاغدا ئېقىپتىكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن مۇشۇنداق ئادەم، ئانداق بولغان ئەننەجا، ئەننەجا. بۇ نېمە ئەننەجا؟ مەپئۇل. يەنى مەپئۇلۇن بى. بۇ تەھزىر. مانا بىز ئوقۇدۇق، مەپئۇلۇن بىنىڭكى ئامىلنىڭكى ھەزىپ قىلىشنىڭكى تۆت دانە ئورنى بار. ئۇنىڭكى بىرسى نېمە؟ ئىغرا ۋە تەھزىر. بۇ يەردە نەجا دېگەن نېمە؟ ئۇتلۇبۇن نېمە؟ نەجا. سىلەر قۇتۇلۇشنى تەلەپ قىلىڭلار، قۇتۇلۇشنى ئىزدەڭلار، قۇتۇلۇشنىڭ ئامالىنى قىلىڭلار دېگەن گەپ بولۇپ، بۇ يەردە ئامىل بولغان ئۇتلۇبۇن نەجائە دېگەن بۇ يەردە نېمە ئۇ؟ مەھسۇپ. ئەننەجا بۇ يەردە نېمە ئۇ؟ تەكرار. بۇ يەردە مۇھەززىر مىن، مۇھەززىر مىن بۇ يەردە تەكرار مۇكەررەر بولىدۇ، مۇكەررەرسىز بولىدۇ، إياكم والأسد دېگەنلىك ئەمدى. ئەمدى نەجا دېگەن نېمە؟ نەجا يەنجۇ. بۇ يەردە قۇتۇلدى دېگەن گەپ، يەنى ئىشتىك بولۇڭلار. ئىشتىك بولۇڭلار دېگەن مەنىدە، ئىشتىك بولغاندىن قۇتۇلدى دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزىنى، ئۆزى قومىدىن بولغان بىر كىشى، نېمە قىلدى؟ بويسۇندى. ھەي، بۇ ئادەم راست دەيدۇ، جۇمۇڭلار. راست دەيدۇ، ئۇ گەپ راست. دىققەت قىلىڭ، مېڭىڭلار، بۇ تەييارلىق قاچىلى دەپ. چۈنكى ما ئادەمنىڭ ئۆزى باستۇرۇپ كېلىدىغان ئەسكەرلەرگە كۈچ يەتمەيدۇ. ئەگەر كۈچ يەتسە نېمە دەيتتىڭ؟ بىزنى كەلسۇن، قېنى بىز ئۇرۇشىمىز دەيتتى، ئۇ گەپ بولمايتتى. بۇ ئاجىز. ئاجىز بولغاندىن كېيىن، مۇشۇنداق قىلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەدلەجۇ. بۇ يەردە ئەدلەجۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە كېچىنىڭكى ئاخىرىدا ماڭدى دېگەن گەپ، كېچىدە ماڭدى دېگەن گەپ. شۇنى ئا گەپنى ئاڭلاپلا، خەقلەر كېلىپ بولغۇچە كېچىدە نېمە قىلىپ، بىز ئۇقۇپ بولغۇچە قاچىپ كېتىلى دەپ، كېچىلەپچۇ ماڭدى، بالدۇر. ماڭغاندىن كېيىن ئۇلار ئۆزىنىڭكى مەھەل، ئۆزىنىڭكى ئارامىدا، مەھەل دېگەن مۆھلەت دېگەن گەپ، ئۆزىنىڭكى ئارامىدا ئارام خۇدا ماڭدى ئەمدى. ۋار-جۇر، جار-جۇر بېسىپ كەلدى، قاچىڭلار دېمەستىن، مانا مۇشۇنداقچۇ ماڭىدىغان گەپ. مانا مۇشۇنىڭ گېپى ئويناپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. يەنى مېنىڭكى ئەھۋالىم مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ، بىز تەپەككۇر قىلساق بولىدۇ. ئاندىن كېيىن بۇلار قۇتۇلۇپ قالىدۇ. قۇتۇلۇپ قالىدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئومۇمىي ئەھۋالى ھازىر ئىنسانىيەتكە سېلىشتۇرغان ۋاقتىمىزدا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئۇ قاۋۇم پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن 1400 يىلنىڭ ئالدىدا ئۆزى يالغۇز تۇرۇپ ۋەھىينى يەتكۈزۈپ ئاشتاق قىلسىمۇ، ئىنسانىيەتكە پۈتۈن مۇشۇ ھېلىقى مۇشۇ كاناي دەيدۇ، مەسىلەن، ھازىرقى مىكروفوننى دېيىش ئارقىلىق، مەن پۈتۈن ئىنسانىيەتكە دەپ، ھەي ئىنسانلار، ئۇنداق قىلماڭلار، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشمەڭلار، ھارام ئىشنى قىلىشماڭلار، ئەگەر ئۇنداق قىلمىساڭ دوزاخقا كىرىپ كېتىسەن دەپ، دوزاخنى ئاگاھلاندۇرۇپ بىزگە، مەن توغرا ئىشنى شۇ دېگەن ھالەتكە نېمە قىلىدۇ، ئوخشايدۇ. پەيغەمبەرنىڭ ھالىتى مۇشۇ ئەمدى. ئەمدى يەنە بىر تائىپە بۇنىڭدىن نېمە قىلدى؟ يالغان. ھا، ياقا، بۇ يالغان دەيدۇ بۇ. گېپىچۇ ئۇنىما، خاتا دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن ئۆزىنىڭكى جايلىرىچۇ نېمە قىلىدۇ؟ تاڭ ئاتتۇرىدۇ. ھا، شۇ پېتىم ئۆز جايىدا ھېچقانداق ھەرىكەت قىلماي، ھا، شۇ بوپتۇ دەپ، يالغانچى دەپ ئۆزىنى يېتىپ مۇشۇنداق قىلىدۇ. قاندىن كېيىن ئاندىن كېيىن بۇلارغا ئەسكەر ئەپ دېگەندە نېمە قىلىدۇ؟ باستۇرۇپ كىرىدۇ. ئەمدى بۇ يەردە سەببەھە يۇسەببىھۇ. ئەسبەھە يۇسبىھۇ بولسا ئەپئال ناقىس بولىدۇ. مانا سۈبھى دېگەن نېمە؟ تاڭ ئاتتۇرۇش. بۇ يەردە ئەمدى سەببەھە دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەتىگەندە ھېلىقى باستۇرۇپ، تۇيۇقسىز باستۇرۇپ كىرىشنىڭكى ئۆزىنى سەببەھە دەپ ئاتايدۇ، تەسبىھ. ئاندىن كېيىن تۇيۇقسىز ئەتىگەندە بۇ ھېلىقى ئەسكەر ئۇلارغا باستۇرۇپ كىرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئەسكەر ئۇلارنى نېمە قىلىدۇ؟ ھەممىنى قىرىپ تاشلايدۇ. ۋەجتاھەھۇم. ۋە تۈپ يىلتىزى قىرىدۇ، يوق قىلىدۇ بۇ ئەسكەر ئۇلارنى. ئىجتاھە يەجتاھۇ دەيدۇ، تۈپ يىلتىزى يوق، ھەممىنى يوق قىلىۋاتقانلارنىڭ ئۆزىنى ئىجتاھە دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ. مۇشۇنداق قىلىۋاتقاندىن كېيىن، مانا مېنىڭكى ئاللا تائالا ئەۋەتكەن رىسالەتتىن ئىبارەت بولغان ئەھۋالىم بىلەن، مېنىڭكى ھالىتىم بىلەن، مانا مېنىڭ ئەھۋالىم، مانا مۇشۇ ئەھۋالغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مەن ئادەتتىكى كىشىچۇ ئەمەس. ئەگەر مېنىڭ گېپىمگە ماقۇل دېسىڭىز، قۇتۇلىسىز. ياق دەپ قالسىڭىزچۇ، دوزاخقا كىرىپلا، ئاشۇ يەردە دۇنيادىن ۋەيران بولۇپ، دوزاختىن ۋەيران بولۇپ، مۇشۇنداق ئوخشايسىز دېدى. مانا مۇشۇ بىر كىشىنىڭكى مەسىلىكى ماڭا بويسۇندى. بويسۇنغاندىن كېيىن مەن ئېلىپ كەلگەن نەرسىگە ئەگەشتى. ۋە بىر كىشىنىڭكى مەسىلىدۇركى، مەسىلىگە ئوخشاشتۇركى، ئۇ كىشى ماڭا ئۇنىمىدى، ئۇنىماي ئۇنىچۇ ھەقتىن ئېلىپ كەلگەن نەرسىگە يالغان دەپ قىلدى. مەن مۇشۇنىڭغا ئوخشايدۇ مېنىڭكى ھالىتىم، دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز شۇ ئازاب ئوقۇبەت، دۇنيا ۋە ئاخىرەتتىكى بولغان مۇسىبەت، مانا ئازاب، ئېچىنىشلىق ئەھۋالدىن قۇتۇلۇشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمە دېگەن بولسا سۈننىتىگە ئىئتىسام قىلىشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن بىز نېمە قىلالايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇتۇلالايمىز. بولمىسا نېمە قىلالمايمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قۇتۇلالمايمىز دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.